تاوتي طاولا غيركا ب4 4 برس تسكيم مسرجة تابوت يكتب لنا ومسي تاوت سينوم لخدنا بلكا مسوينا نقبرينا شمنا نصفل مسوي على بلاقيو زي لما صح على ما زرقا سمعها نقرأك زي مالتي زي ديناي كمان يقبلون كمان بروح سمع لهذا بزعبو غزار وسيد لخيكو انا تازم حانت غزيت انا زربت لها اللي صغار صغار قدس ميكائيل تمثيل كان مسيخا بزي حجزي كتمعد قال تمكر نحنا خمزي صدقنا ختبل سي مجمريا نسخا نبعلخا ازراربخا ختقرم ترازي كيلكا اب كند اتون قالوت او يغاغي انزلو نوب تغاغي خاتم دلكا اوكي نحنا نبعل صقو يكون قالوت حوات يكون ጫቆይት ወይ ድማ ደርሆ ስለዘቀተሉና ይኮነ ነው ኦርቶዶክሳዊት ተዋሕዶ ቤተክርስቲያን ታክትብል ጸኒዓ አንተ ወይ ኤደን ታክትብል ጸኒዓ ዓለም ለኻዊት ፕሮቴስታንት ነው ኦርቶዶክስ they respect it ክትብል ጸኒዓ ሓቅ ኤዶ yes ብዘይካ ዞም ኣብ ምድር ሓበሻ ዘለኹም ብፍላይ ካብ ኤርትራና ኣብ ኢትዮጵያን ዘለኹም ፕሮቴስታንት ኣብ ካልኦት ዓለም ዘሎ ኣብያተ ክርስቲያናት ወይ ድማ ናይ ፕሮቴስታንት ኣመንቲ كم زخماهم عينت دفر ويدما خم زخماهم عينت disrespect زخونه كستاي يلون مالتي من أربعة بتخبابي خاف زلها يا عد بتخبابي خاف زلا بيت كريستيان ويدما أبناء صعدوا تخيتر أخوينك ردي خاني أوت يوم زوم لخو أيولون يوم تناو نسخاب على خا إن تجاجها مسيخا مخارج تكون that doesn't make sense hypocrisy بس أجانا حاو hypocrisy okay مهنا أنت بتقبر مسيلك إذا حبتي حمد غزي نزود زي أنا بزوج غزي سامعيه ردي غني حجمتي أنا أب كومنت ترعيد ساتف أب كومنت ترعيد صحف نوب أمعي من أنت ولو خاص من يتبل تلاقي نسخان على حفافلو كما بروح تقومنا تبلع خاص أبلع اللي بك مسيخا نعنا ختمكر that doesn't make sense correct yourself first ننبسخا مجمري أم حيش نعزرار بخا مجمري أرم كتأرم تديب تدأها اللي خامة نفي إذا أب كومنت موزعات يوزي نوب كما خامان أبلع لي ديو نزابيت كريستيان زي أزواررن صرفن سبكان يلون ماتي حدا كابتوم تاب ناي بروتستانت أب تيك توك زلو نبيت كريستيان صرف زنور سب حدا نسخا خامة نفي مخارة رمو أب كرمي بدخري كو هيكون سي أب كرمي كاهم الكازار بلخ أبكرني بدحري زارب نيروكا أبكرني يكون إنك خزارب عايز أبغى الكاني مالك. That's what again I say باستورم كتعرف كزلف كله نعم كأمين أمين أبتدأ حتى كومنت تري أمين أمين يمدبلو نيرو جيجا حجريها سلا دسما معليهم تحسب ساتهم وعلمكم مسلا زبلكم مسلا زقوريهم امبر اتي اسزبولو خم جيجا نحناكم يندقفونينا دبلتو خينا حق فيليب كما تبلتو خونكا باستر زريت زغلو ختصارف كله والقسبات ندال على بتخريستيان دال على ختصارف كله كوغي كايز غبو مالتي وي نحنا كم زي ايمكلنا ني زجيجا كتب لي كايريخا هيبوكراسي ازينا هيبوكراسي نبلو مالتي بتحد تشمو نحنا مالت انا حجي ولا أرثوذكساون حواتنا خوينهم البروتستانت خو مخواردو خزول في غلطرينا ده خو مخواردو خزول في غلطرينا ده سايب لنا جيجا نبلينا نحنا قدوفو زيهم كحواتنا يوم كنا ردوهم عبت تمرتي تتقاقيم تمرتي خنا ردوهم بفقري كن ملسوم يقبأ النمبر كهناتنا خوم يبدولو أنا دي سمعهم اتليست سقع حجي كهن كوينو وي كابزم عبيت قلقلتيهم نبلوم دياك وانا تقلو خوينو دتعرف دوارد دزلف اي سمعكم كمان نسخات تزاريبكات قدوفو إذا كايدا زي تخكل ايكونا بتخرسيانكم اي مهارتنا نقل يمدبلوخا يترفضوا بعلو موت انكم ختصارفوا مالتي اذا مسكر بعل خاتكم كان مسكراتكم تم دهاتو كهناتنا اباخاتكم ستفلطوم يكم كلاتكم من كهن كتصارف سميعكم تفلطوا كواردوكم اكو داسكم اتيهم دا قللكم قال خما بفقري كملسكم كردوكم قال دفتونو بوتاتهم زلونا مالتي حجريخه هيبوكراسي نبلو ازيو زيت نبرلو باستر زريت قال بقالا لو محنسا زبول يكونن قد محجي نصقينا دي نمني ابدباباي كسقلالو باستر كوينس سبك سقلالو يبل انت عينه باستر يزلكم
ولا نعنا بقى بيرسونالي دتصرفك مالتي نعي نبعلي سي سخي قال ديابلو سخي انت قلت قلتي خديو قال خمسه تاتي له نقد محج مالتي he doesn't even know me ابزا تيك توك يدرينا مالتي كم ز عينت بيرسونال دتصرف دزلف دزارب ندان زبلو اغزابير يفلطو خندي ነገር زبلو نسمعو مالتي حج بقدامي كازو كل حلف وسي ازيوم بزر يعقوب زتلاخو ناي دق ديابلوس زلاخوم يوم يلنا عنا صريفوس بوتا زبقعك اب ኤርትራ ዘላ اب ኤርትራ ኢትዮጵያ እንደላ ዲድበለድ ኦርቶዶክሲ ዲያብሎስ ባዕሉ ይመስሪቱዋ ደቀ ጸልማ ደቀ ዲያብሎስ የሚሉ ተዛሪቡ እዚ ኸቀድዕና አይኮነን ፓስተርኩም ሓዙልና ዝዓበደ ከም ዝዓበደ ኸልብድና ኸስ ፓስተር አለኩም ኢዱን እግሩን አሲርካ ነዚ ኣብ 27 ማይ ጮሎት ገለ ወሰድዎ ማለት እዩ ሕጂ ጌጋ ነዚ ክትብሉ ብቃት ደይብልኩም ሲ ንምንታይ ሂፖክራሲ ትገብሩ ሕጂ ፊሊፕ ድገበርካያ ሂፖክራሲያ ተናስሓላ ዝንዓኻ ንኽጥዕመካ ዝነግሩኻ ዘለዎ ሕዋት ዋላ ኣነ ማለት እዩ ምክንያቱ ዳብል ላይፍ ኣይትበል ሓቀኛ انت زي زاروني ري وي انا انت زي سمعني ري I don't know دان سمعي وديو انا فيديو دلن معي ايبلكون انت زبل نيرو متوارد نيرو نحنا ساي سمعنا يوانكم هو فريتيكو انا كوكو مزاربو كله بزعل زاربو قرب يكازاز بس بعد يدوين انا تجينا حوي اكزاكتلي يا اغرسيب بصحف نزارب يخبل فني حنبر هو نداني وقصو يكون زلخو انا سي ارو نو دان نيرو دي اينا برن ذكرادو مسيو خمان ماسي كزاربو زخيل نبر سخات كنس محلفكن اون يركن بقى خمس تمخيركن غله تماعيدكن غله دين يلكن تطفطفكن علمي يهبكن زدق غله باريخو قديسوس بقى صادق ابن ارغاو خينو خيد ما خورن حسب نير يا ساغين ايدا زندا سماكو انا سويت فوق بتصفو غيرنتن انتايو زبيه دي فوق اجي اسكن بعد اسكن تاخذ بالي ود فيليب for some reason positive تاش مطرح ندير فولطو تعب بزح تزاربون سمعين فلطني انا تقدم كخفت كل خي عتو نيرو بزح غزي عتو تغايغ يكونن زارو زرباجن مرغمي زارب ابز حج انت اقول نصني انت انت قلنا زارب قاطو ينيركو بكومنت جزا ما فات راح تقول انت انت يقبرالو اي صحابالو دي تسرع داون دي صحابالي هاي قد سكا إلا غني يروز نظره في الكومنت مالك أبز غلو إيه بغلو مالك أنتو ترجعي حنساب سوق بالي لحالي في يعني صاحبكم مالك anyway والله ترجعي اسمه أبوي وندي في حمايكم نظر إلى الله مثل اللي فولتيهم إليه مالك أجي قالتنا أجي divide and rule ضرباي زارمير أسوأ على كل نمبر نحن في نملس له أنا سجيناي أين تلفوني نحكي له نتام زي من سلام سبات دو يغي مساكين خواتنا برقات ندي مكوس تاي زغبر يرو بعد يي كنتو مالكم سيسارا بازل صارلو ديفايد اند رول ناي مكففال منفس نحد يتمل سلام كينكا مسكين يخ اكزاكتلي ولا يتمل سلام كينكا قومي اكس زغبر يرو ابو اكزاكتلي ولا باستروم كمان كو دحرا استوعيل كالو داني ابتو قدامي كتصارف كراغم كله احنا كو ارثوذكسان كو كله ما يكوننا ابزكو شم እንዳصوع بعد مزمور بعد ابو اسمع الكستو እንዳበለ وحدات سبات صوع ساتون كم تصخلوكو سمعي صغير كندان يدو حفتي اي حاسكينا لو حجون اذا يوم برت ديفايد اند رول كم زحجي السكوخم يدقبر نيروتي باستر كنتم كل لسو زخلو كم بعل صقينا ابدبا بكس قنالو كم بعل دان كم بعل ايدن زيم دق مرغم يوم يلو نتخم لسلو زخل سب كل شم يبوا مالتي بعل مرغيتان مع الكاوت تم كل لسو زخلو واتم بتبع تشالنج دقبرو سبا كلهم بقى زيهم دق مرغم يوم دق ديابلوس يوم نتوم ناتو بقى خمس بسمم مع مسؤو كخيد زدل سبيسو زدلي مالتي حجتهم قالوت كاك بسمم مع مسؤو كيدوم يوم ما كنا نبلدلنا جن اتخفاتناتو سلازي فلطو اتيوم بقرهنا سلاد الزارب ويزملو سقاله نسوخ مسارح تقومرلهم انتم سرتين سبعه تصوعوا متخفاتهم دانا عيط افي نصبو غير ندي فلطو درجين لو دان زبلو زلو حجي يتحفتي اينا نلا كونسل هذا وغزوم من صاحب زبراتي خنا غداي ندي نسغم ناتو ايتم ما حبر ساعد نهار كيداتي انت اعتم فلسي هذا مستوى امتحان زخونو ماسي في انتجريتي دلهم سبات امسيغي درارب خليهم معناته ميرون صريحهم مو يلو كم بمنتاي ميرون كم صراح زي فلسب قالوا له يا اخي بزعلوا هاي بلا الله زي سما سبات ناوم زغيرون اين برك هذا
مصحف قدوس زيتي أزيدون مسكين تعرون كذا كله نتم سبعة سرعة ويلوا طب سما يكون المثل زي preparation تودي الله دو يتحسين preparation olive oil بمتى يسرع cold pressed hot pressed press cold pressed نابلة أطعم الله تجزيه الله ما نسيكون شو يسرعوا press جيل لقيتوا أسرع الحلو أبأسات نزيتي سلذك عمومات للسرعوا أبأسات السرعوا منفس قدس إلى غزار كل آمين يقولوا جن انتهي بلا الله يسوع لنا زيتي فيزيكال نجس سوي سرعوا ملكتنا منفس قدس confirmation الكها باركات اللي خا من برادة وتلا ملكت من برادة وتقبل له مالتي إذا مرد هذا يكل حلنا ذي ولا سبب أوام كيركم سوون كتلاقة يقبلكم من هذا تمحبر أولادين أي متى مهانو تناوزوا على الكاس فلجاني خير على قرماوي هيل كاين بازب العين مالتي أجي نابكم ممكن تزاروا أين ولكن بعد حمي نابد حان زخونو غرار زخونو على أمد بدعوا preparation هاي زيتي أقوم إلى حسب يعني قالوا قد أيت زي كوين مالتي يردوا أمين مباراداو وإذا يسوس كرسوس داوم كتنبريهم مو كتفوسيهم يروم ماركو ساعة زي الشيء أبي أقول كيدهم كن زيتي جيروم من براداو كجوبين عن زيت ما زيتي ما ينفذ كل presentation سلسلة زيتي سبب زدالو physical نجاري سبب زدالو منفذ كل سبب دال يواي نبينا نحنا تايدا ناي منفذ قدس confirmatory confirm زجبر ملكتي جبرهارات عسى شعاتي غير في الشيء من براداو مسجبر لو منفذ قدس وراداو ميول منفذ قدس وراداو من نبرمو منفذ قدس ناي موردي قدس سرعاتيو ميرون كميرون بعد منفذ قدس يعين بلا إذا خفاليون هذي كل سبب آمين نزبل صغير لمز السمع شو دي لمز خدوا كما باقي أو أمكن تدرس أنت على كي زي حاجة غير ما معنا مالك زي تسليم من يسرحوا جري فيا مش لا هنا نرى مش دان حوي نانو أنا أنت وي تجينا تدياقون أرثوذكس يدياقون بحالي بتخريستيان ناسي يارو يدزارب نيروكو أنت دحافة دحان قرف يوم مرحان زارب مسمع خوان دي تقريمة عاتي شو أنا خاطة زاريبة يوم مالتي هنا نسي السو حتى أنا دياقوني كومو بالنيرو أنا دياقوني بتخريستيان كنتايو قبلو نيرو بتخريستيان دا تحنكاس كم زي أقلب على دا تحنكاس تكلية يوكيتو يسنار أمبر إلو شعوب بناتو أساتو ما يكونون أسيد تعرف نيرو عمتيو نايزي تزيتاو دي دبهال مشالو كاب كشي نيرو أبنا إثيوبيان أرثوذكس نب ندعت هاد سودي خيدو دحريب أنت أدخلنا لو تزتاو زبالة أمريكا دنبر ناتو دك أنا برو فيديو أمتيو هو ناتو دك أنا برو فيديو أمتيو ناي حدا كهنديوم قال لنا إثيوبيا مهر أمتيو رأيوم زي تازخلو كجحافي زلوا بترسينا خمزرو إلو زارب نيرو حجي دتعرف نبر بايزوي ساتو ما يكون السو قلب غال تعرفي دتعرف نيرو against بترسيان مالتي حاجة أنا ها تجريمة ولا تناتاتو تجريمة شعاتي خانة تزاريبين ما تدحر أرثوذكس أو كوينو أرثوذكس أو دحر كوينو سي why like it doesn't even make sense to me to choose his tone like تمرتور لو بتهرسيان أنا قلت إلو ترى حيكونن أتي الزاربو زنبرتون is way beyond that مالتي وبتعمز حزن أكايدات تعرف قلي زارب نيرو مالتي حاجة أنا هاتي مستزاربكو تسقو ناي ميرون ده ناي قالنا كله أرستات تنكيفو مالتي دحان السوق على معتيك نزراربو لينا اللي I really want to talk to him قال جيزي بسرعة الحرسوب زعبا ميرون دخلت كوينو ميرون جيجا إلو كبرن بدري مالتي أنا سي أنا إيدان يزدقفات حسب من انتهي مسيلوكي تفلتي يا أخي بقى ما سي من تجارب من كان تجارب نسيت شو بقولك تفلتي ما شام الإعلانات الموجودة ولا هانتي تحتنا أخذ طيب كم زعبازي أو تيك توك زقبل so now أتيك تود يو زيت أنت أخوان كي رأس خمين تود خلاص أنا كأتي تدلين رأسي حمام كنت تدلين تبين عم أسمع يوم اللي وتأمت إخا أبغى زي كفيتها أنا عم أستداري بيه ومالتي مخناتي سي a created question to me زي أزوم سبتي زي أمسي أنت عقبت ذهبهم like تي بولي حجن إحنا مالتي بازركم تقبركم فلتي أنا هون مالتي إحنا حجي روم كفيتنا بزعبو معهم دا تعرفنا دا لاقتنا دا سحقنا دا لخنا بالكلنا كابانا بزحت بازر زقبرنا له دا سيف لنا حريقهم قبل ما نسخهم نهب ندينا حد جزينا تاسهم زقبروا ريفنج مالتي قد كل جزء قد
يسلشوكاي نحنا ولا سوا بجاهم محرونا زنهنا سري سعلل ندي دغنا خو بحري او مخالله الالكا بجاهم حجنا بتمرت نخيل قدوفنا ساتو كو سلازي فولت يوم دنقصلهم قال العطو يزبنا كاتسب مالت انجوي دغبرو مؤمن ايتركبني خا من اربع حدا خلطتو ما بشق دبلنا سلازي حرقنا حدا غيزي حرقنا قال نت فيديو دار انا نسحق قال مالتي كن تزبز حد حري خايو كن قدوف دبلك بزح مالتي انت سلازي خونه تخكل سلازي كونه أكايدا مالتي حج إساتهم كا كوميلي ولا ناموت نزل معتاوي نبات خريستيان حج عنتوي زنبرسي نقل ندم ببدل لي حنتي سبيت تنستس حنت خنفرا من ساعمتاس قبر سودوماويان يوم أرثوذكس رايو نقبر سودوم منفس قال ندامرو يتعرفون يرام حج إذا قد عنادي كم زيل كحول جيزة كم زعينة حتى ما بتحت بنوبر عند جرمن أرثوذكساويان فرق نيرام تدخلس وسمعوهم سلازلون نعوم كسمعيهم كمان أرثوذكساويان سلازلون هندلا وأنا حر أرثوذكس بهلا ينبرن عتا رومسي سلاسان قالن كله بروتستانت بجكا يا روم عليتي حجة سند حر كلاتكم ناتي بوينت تاينير كلاتكم ده بروتستانت كونكم ندحرنا نحد حدكم كونكم زندان بكم انجوي كتقبروا جميلكم كتسحقوا خاطر لا قصوا كم يجي مزسين اسمه فساو تتحزور لكم زس ناي سيطان سرحي ندحر كفاءات نقرنا تزارب كبوت سحق بوت لا قص موك تقبر قال حالي خا متشم زوانجيليو كلنا يقولونه that's not the gospel انا حجي طنحي لازم كنت تريبهم ذلوا حسابهم كبوا عدل هذا positive mind او حد غاشا خمت إلى flower دلاتا profile positive mind يقدي ممتي go ahead brother እሺ خبرتي هابت لي سلام እግዚአብሔር مسولاتكم يكون كملهم ያው አለን እሽተላ ሰማዕ ነግረስ ዝሓውና ምስ ደየበና እዚ ወረደ ማለት እዩ እዚ ስንታይ ዲት ጸገም ነዚ ተጋጌ ሰብ ተጋጌ ካለኻ መባል ሓቀኛ እዩ ትክክለኛ መንገዲ እዩ ማለት እዩ ስለዚህ ሲሳቱም ዝገብርዎ ዘለዉ ሲ ሓዚ ይኾነ ይበይዶ ተደጋጋሚ እዩ ብጣዕሚ ብዙሕ ግዜ እዩ እንዲያውም ማን ሕዚ ዝገርም ንስ ክርስቶስ ምስባኻ ሓዲኩም ስለ ኦርቶዶክስ ጸርፊ እዮም ሰው ሁሉ በቃ ሆም ይሆን ማለት እዩ ስለዚህ እዚ ደሞ ትክክል አይሆነ እዚ ትክክል አይሆነ ክርስትና ሲሆም ይሆን ኢለኻ ሙሙጋት ሕማቅ ኮይኑ ይፈጢ ሰገን ናው ናአቶም ግደፉ ክብሎም ዝግባእኮ ናቱ ቆዮም ተምናቱ አስተኻኺሉ ዝገብሩለኹም ልካ አይሆነን ስለዚህ ከምዚ መጽሐፍ ቅዱሳዊ ይሆነ ትገብሩለኹም ሲ ናይ ክርስትና አይሆነ ይሉ ለአቶም ክነግሩና ተገባው አውዝ ሞጽ ግን አይ ትክክል አይሆነ ዝበለሰብ አይ ስክስከም ዝትገብራ ይብልኽን ማለት ትክክል አይሆነ ስለዚህ ታሪክ ሽፈን ስለዝደዩ ሳቶም ኾነ ይሉ ዝገብሩ ባይዘወይ ዴፎልት ከይትብሎም መጽሐፍ ቅዱስ ፈሊጥና ኢና አንምና ተረዲና ኢና ዙር ሰባት እዮም ማለት እዩ ድሕር ተዓዝብና እዮም ኮይና ፈሊጥና ኢና ዙር ሰባት እዮም ፈሊጥ ደሞ ዲዮም ኢልኻ ትሪኦም ተለኻኳ ናይ ዋዕልኻ ነገር ተሃልዩ ግን ኸምኡ ኢሎም ለሓስቡ ሰባት እዮምና ኩሉ ግዜ በተለይ ዝኾነ ሓደ ፓስተር እውን እኒኦ ምስ ቃል ኣምላክ ምንጋር ምስ ጀመርኻ ላብ ገለ ፀርፍታት ይኣትዩ ማለት እዩ ኦርቶዶክስ ከምዚ እያ ምንጋር ምስ ጀመሩ ኸምኡ እዮም ላው እዮም ዝኣቱ ፀለመ በቃ ኣብ ፖለቲካ እኳ ዝተሪፉ እዩ ሕዚ ምክንያቱ ሓሳብ ክትምጉት ኣለካ በይ ቃል ኣምላክ ሒዝኻ ግን ንሕና ና ክርስቶስ ኢና ናውሉን ባይዶይ ንክርስቶስ ሰባት ናብ ክርስቶስ ንኸይመፀውን እዮም ዝገብሩ ዘለዉ ማለት እዩና እንዲያውም ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያንስ ንኣቶም ባለወዶ ተእምያ እንድሕር ሓሲቦም ተዝሓስቡ ነይሮም መጽሐፍ ቅዱስ ድዩ ኩሉ ነገር ለረከበቶም ወይ ድማ ክርስቶስ እንታይ ማንነቱ እኳ ዝፍለጠቶም ንሳያ ስለዚህ ጋገለኹም ትክክል ይኾንኩም ኢልኻ ግብረ መልሲ መሃብ ናትኺ ዝኸድኹ መንገድስ ትክክል ኢለ ሓሰባና ትክክል እንዲያውም ኣዋእቲኻ ምንጋር ኸውን ትክክል ኢለ ሓሰብ ምክንያቱ ተጋገለኹም መባል ሕማቕ ይኾነ ኣብዚ መፅኦም ከ ዝኾነ ነገር ተናጊርናኮ ንምንታይ ገለ ኮ እዮም ዝብሉ ሓቀይ ስለዚህ ኣዋእቲኻ እቲ ማንነቶም ክፍለጥ ክኽእል ኣሎ ማንነቶም ትክክለኛ ማንነቶም ሲ ፀርፍን በይ ትክክለኛ ክርስቶስ ዝኽተሉ ዘለዉ ምዃኖም ካብ ባዕሎም ካብ አንደሞቶም ይርአዩ ኣለና ማለት እዩና ሃሙ ስለዚ ንገብር እዩ ባይዘወይ ንኻልእ ኮ ይብሉን እዮም ኩሉ ግዜ ስርሖም ኦርቶዶክስ ይብሉ ንኻልእ ከምኡ ክብሉ ርኢኹም ትፈልጡ ናስላም በዚ ደረጃ ይናገሩ ንኻልእ ካብ እምነት ዘይብሎም ሰባት ይናገሩ እምነት ዘይብሎም ሰባት ክማዓት ኣለዉ ቶታልስ እምነት ዘይብሎም ሰባት ማለት እዩ ስለዚ
اذا ارثوذكس كنت خكلني حقኛ ክርስቶስ አዘሉ መሆኑ ስለዚህ ፈልጡ ጠቅለልና ሓበርና ቀን ዘለዎም ይል መስለና አነ ጠቅለልና ሓበርና ንጥፋ እዩ ሓበርና ንጥፋ ስለዚህ ከይምለሱ መንፈስ አለው አው ኮይኖም ደግሞ በቃ ኦርቶዶክስ ተዋህዶ በዚህ ደረጃ እዚ ከምዚ ሁሉ ጊዜ እንደሕልሉ ኮይኖም እንድሕር አነ ተጋጊ ኮይነ ዳአነም እንድሕር ጻርፍ ደሊው ዳን ክጻርፍ ኩልዮ ከሙልቀ ማለት እዩ እንዱ እንድሕር ተጋጊ ነው ዲ ጻርፉ خلا ابزللت انتنيون كوهم هتجبرن باي ጠቅላላ ቤት እምነት አለ ኢልኻ ሞ ደሞ ትክክለኛ ሐቀኛ ቤት እምነት እንደ ሰዓብት ለለዋሲ ቅርስ ቤተክርስቲያን አልዕለም ከም ድነቱ መልዕለም ማንም ዶሎም የለይ ከቤተክርስቲያን ወጽ ቤተክርስቲያን ተጻረፉ ማንም ዞሎም የለይ ስለዚህ ቤተክርስቲያንና ዝጣበቀላ አካል የለይ ይሉም ስለደሐሱ ባይዘው ኢቭን ፖለቲከኛ ዞም አክቲቪስት ተሪኻውን ከኦርቶዶክስ የምጻረፉ ንምንታይ መልስ ስለዚህ ነህብዩ አውስ መሰረታው ጸገማልና ኢሌላ ሐሳባን መልስና ግን በጸርፍ ከሆነ ይውሊ በስነ ስርዓት ከሆነ ነው ስለዚህ ትክክል ይሆንኩም ተገብሩለኩም መባልሲ ሕማቅ ኮይኑ አይፍጥ ናዚ ክብል ደለ خبرت ያበለ ተባረኸ ፖዚቲቭ ማይንድ ሓውና ጥቡቅ እዩ ኣብ ቲክቶክ ሲ ናብ ሓደሽ ይሁን ግልጽ መስለኒ ኣብ ቲክቶክ ስለኦርቶዶክስ ዘለዎ ኣብ ዶግማ ሕቶ ዘለዎ ኣብ በዓል ጽጌና ይምሩ ማዓልቲ ሕቶ ከመለስ ዝኽእል ሰመን ኣሎ ወይስ ኣብ ቲክቶክ አይነበርኩምን ማለት ነው ሕቶ ዘለዎ ዲቤት ገብር ንዑ ኢልና ክንደይ ግዜ ኢንቫይት ንገብሮም ንሕቶም ክንመለስ ኣብቲ ዋዕላ ናይ ናቶም ኬድካ ኣብቲ ሆይታ ዘሎ ኬድካ ኣብቲ ዝጠቃዓሉ ኬድካ ምዝራብ ግን እዚ ጥበብ ኣይኮነን ኢና መራን ታይ ጾም ንኽትመለስ ወግቡ አድረስ ንኽግበር ክንደይ ግዜ ኢና ምሳብ ዲቤት ገይና ክንደይ ግዜ ኢና ዘራሪብና የዘራሪብኩም ተኮይንኩም ምናልባት ነጥኹም ፈትሹ ማለት እዩ ኣብቲ ውዲድ ዘለዎ ናቶም ሮም ንዝፈልጡ ጥራሕ እሲዮም ዝዛረብሉ ቦታ ኬድካ ግን ወላ ሓንቲ ክትንምዕ ዘይትኽእል እሞኻ ተገምፂሎም ፀረፍትን ኣድሚንን ገለም ሂዞም ዝፀርፉኻ ዘዋርድኻ መሓሪካ ትወፅኣሉ ሲ ኣኼባዊ ካሮት የብላነ ነው ናብ ምንታይ ናብኡ ትኸድ ናቶም ዘይፈልጡ ዘይትኸድ ሰብ ክተለል እኮ ኣለካ ንስኻ ፌርሊ ዲስከስ ትገብር ሰብ ብኢኻ ኢኻ ትኸይድ ካላኸሊ የልካ ዝኾነ ጎቦ ዲኻ ትሓክም ሕጂ እንታይ ንብል ኣለና ሳሰውዕሉ ማለት እዩ ገሊኹም ብሩኻት ይኸዋል ንዓበዳ ንተረጋጋ ገዳት ዝሓውና ጽቡቅ ተዛሪቡ አነ ናቲ ሓሳብ ዝብሎ ዘለኹ አይ ቲንክ ፍረንደን አይመስለኝ ዳኒ ተረዳ አነ ዝብሎ አነ ጽቡቅ ብዛዕባ ስተምሁሮ ገለ አይኮነን አነ ታይ ዝብሎ ዘለኹ ምስለካ እዛ አነ ኦርቶዶክስ እየ ኦኬ ኣብዘይ ምልኸቶም ኣትዮም ሕዚ ስለ እምነቶም ክሰብሑ ይኽእሉ እዮም ኣቦቶም ኣብ ናባዕሎም ገዛ ኮይኖም ማለት እዩ ስለ እምነቶም ክሰብሑ ይኽእሉ እዮም ኣጋጣሚ ግን ኣነ ክሓልፍ ኣብ ከይደ እንድሕር ስለ ኦርቶዶክስ ዝፃረፉ ኮይኖም ትክክል አይሆንኩም ዝክብሎም ግዴታ ኣለኒ ግዴታስ ኣለኒ ስለ እምነቶም እናሰብሑ ከይዳ ጣልቃ ኣትየ ዝኾነ ነገር እንተይለዮም ናተይ ጌጋ ይክኾን ማለት እዩ ተዘይ ኮይኑ ግን ስለ ንምልኸቶም እምነት ኦርቶዶክስ ጣዖት እያ ኦርቶዶክስ ከምዚ እያ ኦርቶዶክስ ከምዚ እያ ላበሉ እንድሕር ሰው ኢለ ልርኢ ኮይነ ፀገም ኣለኒ ማለት እዩ ግዴታ እዩ ጥራሕ ምስባኽ እኮ ይኾነ ጥራሕ ቃል ኣምላክ ዝብልካ ላብዘርካ ምንጋር ኣይኮነ ትክክለኛ ለይኾነ ነገር ትክክል ኣይኮነ ይክብሎም እየ ኣነ ስነ ስርዓት ኢል ነገሮም ከምቲ ናታቶም ክፃረፉ መይኽእሊ ነገር ግን ነበር ጊቭ ኣፕ ሰምዓኒና ኩሉ ግዜ ኣንጻር ከም ትዛረብ ትፈልጥ እንዴ ዕላማኻ ፈልጠት እያ ዝኾነ ይመልስልካ ማለት እዩ ቀዳማይ ዝገበርካዮ ንፈልጥ እዩ ኣንጻር ኢኻ ትምልስ ማለት እዩ እንታይ ንብል ኣለና ግን ክሰምዕ ደለካ ምዃነ ኣይተዛረብዎም ኣይትመልሱሎም ኣይኮነን ካባና ንላዕል ዝምልሰሎም ሰብ ከምዘየለ መጀመርያ ፍለጥ ዘይትመልስ ኮይንካ ካልእ ጉዳይ እዩ ኣይንመልሰሎም ዝበለ ሰብ የለን ኣበየናይ ገዛ ተድመዓሉ ትኽእል ዶ ተድመዓሉ ትኽእል ዘይትኽእልን ፈሊጥካ ደይብ ኢና ንብለካ ዘለና ሓደ ፋክተር ኣድቫንቴጅ ናትካ ትፈልጥ ኣለካ ኣብኡ ከይዶም ፀሪፎም ኣዋሪዶም ንሓሰይዶም ኻ እንታይ ክትሰኣል ዲኻ ናብኡ ትድይብ ተድምዕ ደይኩም ከናብኡ ትድይብ ሕጂ ገዛ ኣለሊ ሓደ እቶም ሰባት ኣለሊ ዲስከስ ክገብሩ ዝኽእሉ ተንደንሲ ናይ ዲስከሽን ዘለዎም ሰባት ኣለሊ እዞም ሰባት እዚኣቶም ሓደ ክፀርፉ ከዋርዱ ኣድሚን ሒዞም ክዛረብ ዘይገብረኻ ገዛ ናብኡ ኣይተእተው ኢና ንብል ዘለና ናብ ካልእ ከም ንኸይድ ትፈልጥ ኢኻ ናብ ካልእ ገዛ ከም ንኸይድ ናብቶም ዲስካስ ዝገብሩ ትፈልጥ ኢኻ ማለት እዩ ሕጂ እንታይ ይበሃል ኣሎ ሳሰውዕ ኢና ንብለካ ንስነ ዘረባ ንስነ መልሲ ጥራሕ ዝኾነ ኣይንዛረብ ኩሉ ግዜ ብድሕረይ ኢኻ ትዛረብ ድሕረይ ከዓ ኣንጻረይ እምበር ዋላ እንታይ ይብል ኣሎ ከይሰማዕኻኒ ኢኻ ትዛረብ ማለት ኩሉ ግዜ ኣስተውዒለልካ ኣለዉ
على 4 يجيبهم لكن احنا نبلك هذا لنا برو مزمور داوي زبال حاونا له برميك تاكل ده حركه كفل يسوس سامي زبال حاونا له أبوهم اللي سيلهم كيدهم أواريدهم نبيت كريستيان بسمكم سب أكيبهم كله مسكين أرثوذكساوي سمعوا እንዳ ገበሩ ሰብ ከም ዘከብ ይጥቀምሎም መጠቀሚያ ይገብርዎም ሞ ረዲ ሓለኻ ሽዑን ቤተ ክርስቲያን ያዋርዱ ማለት ነው ሐዘኒ መጠቀሚ መከብ ጌሮም ከም ዘይተዛረብ ጌሮም ቤተ ክርስቲያን ከ50 ዋርዳ እዮም ዝገብርካ ዘሎ ስታቡ መካልካ መልስ ብሙሉ ዕድሉን አይወኻነ አፍካ እንዳተደረቢዮም ሰለስተ ስብዛቱካ ማለት ነው ፌር ዘይኮን ዲስከሽን አከምዝ አኺባ ናይ ወኻሩ ታይተተወይ ናይና ሆፍሊ ክረዲካ ሆነ እንጂ كم داكو أني نالو داني ولا أخذ كل حنا تقولنا. السودان شيء. After discussion. هذا زي ما أنا نشتي كزارب. هذا بمجمع. Personal كناي تكبروا please كده. أنا أنا خم يخون خيكن. بدون بعيفلتني بايزوي داني بدون بعيفلتني هذا خلت معلتي يا ملسيه يا كأوس عقل አይፈልጥንኝ አነ ማለት ነው ታይነት እንትን አለን ፍጹም አይፈልጥንኝ ሐቀን ምን ጋር ማለት ነው ስለዚህ አነ በሕማቁ ነው ይፈልጥ ሐቀን ምን ጋር ሀማ አይነት አመለከተ ይዙሎ ተደጋጋማ ሀማ ይብልን በይ አነ አንተ ማለት በሕማቁ ነው ይፈልጥ ፍጹም ይለኩም ነው ግን አነ ናተይ እንትን ታይለኒ በቃ ትላሙን ሁሉ ይዛረብ ያነ ተዛሙን ሁሉ ሲይ ጌጋት ኮይኑ ዳን ይኹን ገል ይኹን ተጋገልኻ ይብልየ ተጋገኹን ተይል ደሞ መብቱ هم مالت حما ندحر خوينو عارونو كاوصاق እንዳኻ ቃሙን የሆነ ለዛ ሓደ ወድክ ዛረብ ይመጽያነ ተሱ ዛረብ ነበረሲ ናዋዕሉ هم እናባላሽየሰ ንምንታይ ከምስ ትብል ነበረሲ የጋዩ ሳት ገውረላሲ የጋ ያት እርም ዘላም በይ حማ ይኹንቲ ትዛረብ ዘላ ይቱናቴ ተኻላይ ዛረብ ዘለኹ ደሞ አንሕና እናገርለና ሞ ስኻቱም ከትናገሩ ተዲኹነ አነ ሕዚ ታይዙ ለካ ዘለኹ መስለካ ዳና ሓወይ አነ ሕዚ ኣብ afቶም ጻረፍ ሰባት ኣትየ خيدك على أملاك الزاربية أي بلنيه هم تسول الله أنا وأنا وين أيامنا هم تسول الله خامنتي سلسلة تكلي كم يخون نزل لك الله أجد أم جن لك الله جروب خفيتهم سلو أرثوذكس اللي تعرفوا أنت خوينهم لك الله تعرفين أنت خوينهم سلو أرثوذكس على علم سي أرثوذكس كم زي أرثوذكس مدام أرثوذكس زي زولو أنت خوينهم جن تخيل أي خونة يكولهم سي قديتها علني ويجزي خفيتك كلهم خليها عند حلت عمل نخوين دم أتيك زارهم خيلي والتي سلازي سي إذا سجديت علني إذا بزلهم بي هم تقول الله حق على أملاك زي زارو النهليو أو أتي مدام زي فلت النهلو أو أتي متقام كجورني بفوت ما يدلني سخطوا الله حسي دكفي أنا هم يجورني personally مالتي سلازي بخلي درجة أملا خطا خدر حوي أنا أملا خطا يبلي حزي يبلي ولا حزي لك الله يبلي أو لدقفكو يدقفك أي حد جزء فتبع أتبع تخاط تكبرت لها. سلزة أبزناتنا حد جزء اللي لك كم بيك هو أساسي ولا يعني. بوزري بهم ما قايت من الخط. أنا تجينا يزار بك مالت نتي تولد لها تسأراري حساب ديكونسي صبوا حساب غايب كجن أنت يوم بقدامي حق تحيش مس دان كتسحاب غلهم أو وصل النبر خزارة بحسيبة جن أقطعمي أكيلون صبوا غيرو ستايس لزجبرات كلايك بتصبوا كاس لزود أخوما بوزو حساب كنه بايد لنا مهنياتو حساب كنه بن كلنا أنا تحدى ندقفنا تحدى أنا تقعز لنا خي مسل ناي نجر حولنا تخونا نامو تردي خاني كلاتنا أرثوذكسيان لزخونا أنا تحدى خستاخ نجبر أنا تحدى خستاخ نجبر نسكف ماذيو جن أنت أيو حد زي خاب مسكف كا تحالفوا ده دل نجرات كالله دان أي تفلتونها نعاون أي تنكا أي تفلتونها مثلاً معناته نعاها حجي أزري كذا له أبزي كل تسومن قال خبابي رأي كامبر رأي كافلتني حق تعيش دايجن الله خويه جن أياتيني تحت مثلاً يستوعب كل كان كايو بعدين كابتم أبزا تيك توك نبيت كريستيان قيمهم لازم له سباتيو So we have to respect them. At least we have to respect them. ولا كمان زخونة ناي أنت سنيا زرار باريو سبيو جاجي ولا أنت تجاجينا كمان ننبع على الناس بوشتينا خنقبرو زلنا وعادي مالتيو عينو زفت شو كإرم زلوا جيجا أنت زي كوينو ما سب كاب قال ولا عنك فنتر أهلي أنت زارب زلهم
شلل ناي مبال كستاي كهلونا اللوا معناته أب نفس وقف ناي قالات ويكا بزتردأنا مسرت نتوم حواتنا نتقو عم ترى أخوين نانتاينا نقبرهم زلنا مسيلكم مورال نايتهم سبات ندو قصوينا زلنا خلا زي سئل كيف حديل ليو إلهم كستاي كهم قبرو تطو نخبلو أقوزو أنكوف نخبلو ننقدون تحساسبو من كستاي نخبرو إنا نقبرهم حجة أكمزي I think نحنا كلاتنا كنقرم زقبعنا مثلا مالتي so دام باي ذا واي ابزا تيك توك نتوم بروتستانت وشت مشاطقوم زفلطوم حدا تاب نسيو ابانا كابتوم اورثودوكس زبهالوسي بفلاي بوغن بروتستانت مالتي بوغن بروتستانت نزمص كستاي نسيو لعلو كلاتنا لعلي نسيو زفلط انا بروتستانت دارغا ايفلطوم نتبلكو حسوت يكون ولا ونتوم نفعت حواتنا زلو لعليومون اذا حونا بروتستانت لعل ما نمسب زفلط سبي ترى خاني دخامن ترالو كون دغفو غبانا يحوناي انا عيد خام ترالو نخ دغفوني زغباكم انا حاوخمي قالوا انكم مالتي سو تبغى ما يزغبر كيخستا انا يفتخوان بحق تحيش حجنا اخ ملسكا يدلخون مهنات بيقريتا تعصوه سلام تباهلكم زودخم مكسع زخونه مالتي نا ذا سيم حجون دان انت يزبل زلو حسابنا تي حسابون سلازخونه كدم فعدل زلخو لوك حاونا عنتم يتقصى بالونيرو من يجبها المزمور داو يجبها له نفوتو حاونا بتعم بروخسب بتعم بروخسب مالت اي ثينك كريستياناوي هيوت زلو عين سب مسل بتاعين معرسو الى خريو خلخو لو حسب مسل مالتي جهن يا اتو مساتو يمصلو بزعبا هو ነገር كملسا انا زي ايفلط انا يلو استغبر دحر شعو اوارد ابيلوم طريوم لهم اورثودوكس زياتهم يبلوها سو حجز حاونا نبيته كريستيان تقيمو ادي زلو ويش نبيته كريستيان كستاغيرو ادلو نو اي تقمان سو نفس وقفنا كنقرم إلنا خنديب انكلونا مجمرتا نحنا اتنساتهم زلو دلو خنقرمو نخل ديناي ملسس كن هو من خل ديناي سويلكا بسم اورثودوكس انا اورثودوكس يمو يزربالو بزعبا اورثودوكس يلكا خمزي بزعبا نبو يصرفل يالو يلكا تيفو اتيخا غوستو تغواسو خم يكونن مچمزي ناي عقم غدايو عقمخا ناي يفلطو غدايو سو كل اورثودوكس بزعبا قدلات يفلط معناتها يكونن كل اورثودوكس بزعبا نجر امنت يفلط معناتها يكونن ስለዚህ እቲ ዝፈልጥ አካል አትዩ ከካታ አንከለኮ ጽቡቅ ምክንያቱ ተሰበቲ አትሊስት ታገበረ ሆይ እንታ ቤተክርስቲያን ናይታ ቤተክርስቲያን አስተምሮ ክነግር ዝኽእል ሰብ እዩ በዓል የዱ ጽቡቅ የና ቤተክርስቲያን አስተምሮ ደፈልጣ አሕዋትናን ቴዎሎጂን ተማሃሩ የን ማለት እዩ ግን ስቲል ኤዱ ግን ነቶም ናይ ዓድና ገላት አይትፈልጦምና ኣብ ቅድማ ያዛረብ ዘለኹም ማለት ይትፈልጦምና ለሓን ትፈልጦምና قالنا يكستون ترى تبعي لجينا حدشي مسيو انا زي فلطوني دحر شعونا مبسጫው دحرنا بحجرجر مقتاوي مالتي يدو حفتي تحز لي خنزا قال زي اوكي شلل بلا يا اخي سو حجنتاي تايمصو دحر شعو اني خمزي كمزلو اي فلطني يلكا بقى قالت لكم لا دحر شعو بقى تطقيمم تريوم لهم مصحفتهم ونا يفلطوني من سواجاتهم تريوم لهم ده مصحفتهم ونا يفلطوني ኦርቶዶክሳውያን ማለት ከሄዶም አቤተ ክርስቲያን እምነት ተሳሊሞም ስዒሞም ዝመጹ ዳንበር እምነቶም አይፈልጡ ትምህርታይ ክርስትና አይፈልጡ አይሩዱኦም ንዚአቶም ብለኻ ማለት ሰው ሕጂ ቤተ ክርስቲያን ተኸቢራ ዲያ ወላ አስተዋሪዳ ቤተ ክርስቲያን ነው ወርደልን አንበር Yeah, again, again, I've said I think you guys exaggerated. By the way, لما أنتي حنسة بزعبة قدلات أي تزاربكو بزعبة قدلة أي تزاربكو بزعبة الصوم زاربو نور تمرتي أي تزاربكو بريف حتى أرن أتي من الأختي أنت إبولو ميوت من الأختي كانت أنيرة أبزي أسي سلاسن حموشتن سب أكيبكم كلهم بروتستانت حدا أرثوذكس زي بقولوا ننوع لهم كم كلت أكيبكم سي إنجويهم تقبروا لهم you are just bunch of bully كم زبولي تأكيبهم سي نحدا نقرت بعلم دقاقيمهم بعلم مسحوكو بعلم ميرلا قلتو what is the point إليهم مالتي حكيها أنا خم أسئلة تسمعتني تزقبروا زنبرنا عينا نسنسيو أبتحتي كلهم يلا قطعوا يتعرفوا كلهم كتر أخوهم أبتلي استعاتي بمولهم استعاتوا من مالتيو حجز ما الأخت زي تقولوا مهرار اللسي نماني خا كتردت مهرد لها عند هرنتهم أرثوذكساويان كم زي تبلنا هالها نابتو أرثوذكس لو خير كاو ينعوهم حتى ويكات أودين سناتوس أرثوذكساو خونا لو أتليست كزارب كله مالتي السجن الأودينس بمولو ناتو توم ناتو بروتستانت 35 سلسة ناتو يوم
ኣመፃኡ ነይሩ እቶም ካልኦታው ነይሮም ሰሞም ባዕሎም ላገፁ ባዕሎም ምስሕቁ ባዕሎም መዛረቡ ነይሩ ሕጂ ነጥብናተይ ስኻትኩም ሲ ከይተረዳእኩም ኢልናየኮም ቦሊሲኩም የድሎም ነይሩ ነዚ ሰብ እዚ ሲ ኢልናዮ ብዛዕባ ሜሮን እስክትዘራረብ ትደሊ ዲኻ ኢልናዮኮም ኣይዛረበኩምን እዩ ኣይዛረብ ኣነሲ ብሰብ ሕጂ እምበኣረየ ሉክ ናይ ሰብ ስም ኣይጠቅስን ብሰብ መፂኡኒ ንዓይ ተረዲእኽኒ ከዘራረበካ ምስ ፀጉ ኦኬ ፀገም የሎን ብዛዕባ ሜሮን ክንዛረብ ተረኣ ኮይና ናይ ግድን ጥምቀት ከነልዕል ኢና ኢለዮም ነቲ ከዘራረበና ዝሓሰበ ይፈልጦ እዩ ዝዘረባ እዚ ባይደወይ ኖኖ ኣነ ብሜሮን እንተዘይኮይኑ ብጥምቀት ኣይዛረብን እየ ኢሉ ወይለ ሜሮን ጥምቀት እንፈላልየ ካልኣ እንታይ ኣነ ብዛዕባ የማና ኢድካ የዛረብ እምበር ብዛዕባ ፀጋማ ኢድካ ይዛረብን እየ ኮ ዝብል ዘሎ ኣነ ብዛዕባ ታሕተዋይ መንጋጋኻ የዛረብ እምበር ብዛዕባ ላዕለዋይ መንጋጋኻ ይዛረብን እየ ኣነ ብዛዕባ ታሕተዋይ ስንኻ እምበር ብዛዕባ ላዕለዋይ ስንኻ ይዛረብን እየ እንታይ ማለት እዩ ብዛዕባ ሰክራመንት ኩሉ ኢኻ ትዛረብ ተተሓሓዘ እዩ ኣነ እንኳ ዓደይኮም ኢለዮ ሜሮን ሲ ንበይኑ ምፅኢኻ ንሓደ ሰብ ሜሮን ተቐባ ኣይትብሎን ኢኻ ስምዕኒ ሜሮን እንተደኣ ተላዒሉ ጥምቀት ክበዓል ኣለዎ ናይ ግድን ድፍፀም እንታይ ዲኹምና ፀኒሑ ዳኒ ሜሮን ሲ ካንፈርሜሽን መሕተሚ ብመንፈስ ቅዱስ ትሕተም ከም ዘለኻ መርኣያ እዩ ሜሮን መንፈስ ቅዱስ ኢልና ቤተክርስትያን ኣበይ ቤተክርስትያን ከምኡ እዩ ተማሂሮም ኣይፈልጥን ያነ ሜሮን ሲ ንሕና ንፈልጥ ቃል ስጋ ኮነ ዳ እምበር መንፈስ ቅዱስ ሜሮን ኮነን ዝብል ትምህርቲ የብልናን ኣለና ዲ ሕዋተይኹም ኖ ከምኡ ዓይነት ርድኢት ዘለኩም ኦርቶዶክስን ከይትህሉ ማለት እዩ ሜሮን መንፈስ ቅዱስ እዩ ኣይንብል ኢና ንሕና ከምኡ ርድኢት የብልናን ማይ መንፈስ ቅዱስ እዩ ዝብል ርድኢት የብልናን ነንዶ ኣብ ሓድሽ ኪዳን ኣብ ብሉይ ኪዳን እውን ከይተረፈ በዚ ቅብእ እዚ ይዓይ ነይሩ እዩ በዚ ቅብእ እዚ ይዓይ ነይሩ እዩ ነገስታት ይቅበሉ ነይሮም እዮም ሓደ ንጉስ እንተደኣ ተቐቢኡ ካልኣይ ግዜ ኣይቕባእን እዩ እቲ ቅብኣት እቲ ኣይድገምን እዩ ንኻልእ ንጉስ ክቕባኣሉ ዝኽእል ዳ እምበር ሓደ ግዜ ንጉስ ክልተ ግዜ ቅብኣ ይቕባእን እዩ ሓደ ሊቀ ካህን ክልተ ግዜ ሊቀ ካህን ክንኸውን ኣይቕባእን እዩ ሓንቲ ግዜ ምስ ተቐብአ ኣይድገምን እዩ ኣብ ብሉይ ኪዳን እውን ከይተረፈ እዚ ሜሮን ዝበሃል ቅዱስ ቅብኢ እታ ናይ ብሉይ ኪዳን ማሕበር እቶም ደቂ ኣምላኽ ኣይሁዳውያን እንታይ ገብሩ ነይሮም እዮም እጥቀምሉ ነይሮም እዮም ብትእዛዝ መን ብትእዛዝ እግዚኣብሔር ብልማድ ናይ ሙሴ እውን ኣይኮነን ካብ ዝገርመኩም ከዓ ብሕጊ ናይ ሙሴ እውን ኣይኮነን ካብ ዝገርመኩም ከዓ ተረዲኹምኒ ሙሴ እግዚኣብሔር ንእስራኤላውያን ንኸመሓድር ዘውፅኦ ሕጊ ነይሩ እዙይ ሓቂ እዩ ሜሮን ግን እቲ ቅዱስ ቅብእ ግን እግዚኣብሔር ብዝኣዘዞ መሰረት ኣዳሉ ኢልዎ ካብ ከምዚ ዝዓይነቱ ገረብ ኣዳሉ ኢልዎ ቅዱስ ቅብኢ ኢሉ ከዓ ፀዊዕዎ ንዕኡ ቅዱስ ቅብኢ ቅዱይ ቅብኢ ቅዱይ ቅዱስ ቅብኢ ንምንታይ ቅዱስ ቅብእ ተባሂሉ ብኸመይ ቅዱስ ተባሂሉ ስኢሉ ኣብቲ ገረብ እንከሎ ዳ ቅዱስ ዘይበሃል ዳ ቅዱስ ፍረ ይበሃል እዩ ኣይበሃልን እዩ ስራሕ እግዚኣብሔር ኣብኡ ክዓይ ምስ ጀመረ ስራሕ እግዚኣብሔር ኣብኡ መለኮታዊ ዕዮ ናይ እግዚኣብሔር ኣብኡ ስለ ዘሎ ቅዱስ ዝብል ስም ይሕዝ ማለት እዩ ቅዱስ ዝብል ይሕዝ ቅዱስ ዝብል ነገር ዝሕዝ ባይደወይ ኩሉ ነገር ዋላ ካብ ወደቅ ሰባት ወፃእ ዘሎ ቁርባን ኤግዛክትሊ ቅዱስ ዝበሃል ነገር ኩሉ ናይ እግዚኣብሔር ኢድ ስለ ዘለዎ እዩ ክብርን ኣምላኽ ይኹን ናይ እግዚኣብሔር ኢድ ስለ ዘለዎ እዩ ናይ እግዚኣብሔር ኢድ ዘይብሉ ቅዱስ ኣይበሃልን እዩ ንምንታይ እቲ ናይ እግዚኣብሔር ኢድ ዘይብሉ ርኩስ ኢልና ንፅውዖ ወይ ድማ ብስሙ ይፅዋዕ ማለት እዩ ርኩስ ብተግባሩ እዩ ቅዱስ እውን ብኢድ እግዚኣብሔር ብተግባሩ እንተላይ ድማ እግዚኣብሔር ኣብኡ ክዓይ እንከሎ ቅዱስ ተባሂሉ ይፅዋዕ ማለት እዩ ንፍረታት ግን ቅዱስ ፍረ ኢልና ንፅውዖም ኢና ስለዚ እታ ቤተ ክርስቲያን ንምንታይ እያ እቲ ቅዱስ ቅብእ ተዳልዎ ኣብ ሓድሽ ኪዳን ከሎ ዶ እዋ ኣሎ ዓንቶም ይሁዳን ሓውና ክነግረና ፀኒሖም ዘይቲ እናቐብኡ ስም እግዚኣብሔር እናፀውዑ እንታይ ትብል ይጸልይ ኢሉ እቲ ሕሙም ካብ ሕማሙ ክፍወስ እዩ ሓጢኣት እንተገበረ እውን ክሕደገሉ እዩ እያ ትብል
هو هاو قدس نمنتاي قدس قبل ليدا سوزو محواتنا كتحوزو من كلها اتناي بولي كدان كتمصن كلها نو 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 ازي كنا بولي كدان مرا بحدش كدان نبره سو ماركوس وانجيل معرف 10 دشه زلو يعقوب معرف 5 زلو كابيز مصقبي من يازيزو ويتابعلو اذا قدس تبلك بزيك ابي يعقوب اب وانجيلات كتقيسالادو يستقيسالا سلازي بيتا كريستيان امص حق قدس زي له ነገር ከማንሲ አይገበረትን so now መንፈስ بقبسي يحطمو يبلون ترى اهليهم سي انت يبلو خم زلو انت يبلو خم زلو يبلو كم زي يلو رسي عملو مسيلكم حموم سي بقدس قبي يفوسيو يبلو خم زلو سي رسي عملو يسي حموم نفوس من دي حوات እግዚአብሔር يحقيرو يس حموم نفوس እግዚአብሔር زدك زهبتم زطعي زحمم حمامن طنان ካብ እግዚአብሔር ካብ እግዚአብሔር ኩሉ ነገር ካብ እግዚአብሔር ሲራኮም ኢልሎ እተዝሕው እግዚአብሔር እተዝሕምሙን እግዚአብሔር ንፈሮን ልብ ዘድረቆመን እግዚአብሔር እዩ ንአይማን ቢታንያ ዘሰራሰረመን እግዚአብሔር እዩ ኣብ ቅዱስ ቅብኡ ኮይኑ ዕዩኡ ዝሰርሕ መን እግዚአብሔር እዩ እዞም ኣሕዋት ብመሰረቱ እዚ ለህመት እዩ ዲቴይል ናብኡ ክንኣቱ እንተረኣ ኮይና ኢትስ ጀስት ወንደርፉል ናይ ቤተ ክርስቲያን ኣሰራርሓ ካብ ዝገርመኩም ከምዚ ዓንተ ወይ ክብለና ፀንሐ ጳጳሳት ፀብሒ ይሰርሑ ኢሉ ከላግፅ ሰሚዐ ኣለኹ ኣብየት ድንቁርና እቶም ፓስተራት ዘይቲ ዝሸጥዎ ወይ ከዓ እቶም ፓስተራት ንሕሙማት ዝቀብኡሉ ዘይቲ ኣብ ቤተ ክርስቲያኑ መን ሰርሖ እቲ ዘይቲ ዝይዝግ ሕራይ ንሓስ ቤተ ክርስቲያንናስ ባዕላት ዝሰርሖቶ ማሽን ኣይሰርሖ ኣስላማይ ኣይሰርሖ ጣዖት ኣምላኽ ኣይሰርሖ ቡድሂዝም ኣይሰርሖ ጉድሂዝም ኣይሰርሖ ኣይሁዳዊ ኣይሰርሖ ቤተ ክርስቲያን ባዕላ ሰሪሓቶ ዋው ኣይገርመኩምን ቤተ ክርስቲያን ሲ ባዕላት ትሰርሖ ማለት እዩ كاباب دكان كيدا من سراحيو زيت فلطوسي بعلا باباساتا مو كلتا سومن سبايت اتي كلتا سومن سباي زوتو ميرون سيلغاس تايكونن انغيرا يبلعنيم اي فقدلهم من انغيرا هول باباسات شعو قولو طرايم زبلعو نالبات انتم زيت فلطو ميرون كسرحن كله ميرون كدالون كله انتي عينت مدلاو يغبر بيت كريستيان بصومن بصلوتن ينز ነገር زي تدالو أب دستي أدالياتويا ما أمتى أخذ دارولا أمتى أخذ دالوسكي أمتى أخذ دالو لكم تحسوسكي حرا تادست سنتاي سلزخونتيا what is behind the dusty so صبحي أب دست سلسرح إت السيستم أسرار حنا زي تخاني أب حدا عبي قول للشاقيركا حدا عبي دستي بطعم عبي نزناي داس نمرعة دالو اللي مشالو أب كوموز عيناتو عبيد دستري ولا تستز بعلهم ملؤ لي أبو سلزدالو توسي صبح صريح أبيت سو حجي انتايو إذا هزبنا انتاي كسمع خمس غقل نهزب مزميز كا يخوم زقبر زلو انبر زي تتات أم انتاي يسرح أما شنو يسرح أماشين كسرح نقول له ببزحي أو كندقله زخون كونتينر كستايز قبر مالتي أب كونتينر يوم لك أنا تدستي صبحي يسرح زبلو ذلو كونتينر كندوز لعلي عصرتو زمع بايو عبي كونتينر أبوي صمغ مالتي سو إذا ما حوات نتا بيت كريستيان مسلم نتا بيت كريستيان نمصراف زخرو كيدت أزيو نوحي مالتي سو إذا حاونا أنا بلكم الله أبدس بلو ولا أبناتو جزا كنزرارب نخلينا أي بزي أين أنزارمبر بزي أين زاربني أنترايلو أنتي كنا مسؤول خم إنخل حدا تاريخ بيت كريستيان كم زي يقبل فلوت إيه مالتي ميرون يقبلني بالترى هالي تاريخ بيت كريستيان أي يقبلني أي خلنا لين زي فوق سبات من أكركا
ምውርዛይ ኣብ ልዕሊ ቤተ ክርስቲያን ወላ ሓንቲ ለውጥ ኣየምፅእ ከላክ كومي ينبر أيزاربني مساحتكم قال كزارب الكاخي تحسن أيزاربني أنا وان عنتوي من شنجرو اللي إسحاقو شجر كايليو قد محجي نعيكم يلوني أنا شجري زقد لات درساناتو نايكونن ولا سوتة رمى بترسانسي إتك عند شجري مستحموشت دوكماتاتي مستحموشت يعني مستيراتي مستمكات مسميرون مسكودس قربان مستمين دكتورين نايتا بترساني إيشو زلوا نزخ بفلتات أيكونن زك أو موزلو مالتي بزي فلتاتيو بزي فلتات مخانو بعلو سلازي فلت ذات سواي ديبيت كجبر زي كده امبر فلتات انتده الوكو ابزر استزن عدي بيت جبر تباهيلو متزاربه كن كزارب ايدلينيو بايزوي ولا انا نكو خنديش عن عدي بيت نجبر يلي ولا انتو كومي لي وص بنا ميرو دحرك تزارب تدل خونكا كن بقنعنا نزارب مصا يلي اي زاربني كن اي مصني نسو ددليو اتزلو مودو ات اودينس تانابتي بوينت خانسا ات اودينس افري سوموزلو افري موزلو 30 سبدي 40 سبدي 50 سبدي تاكيو زسومعم ملغاص الفوتو مسحا برين وش تخونه بتسوم زنغرو اندا سمع زلاغص بوخا انجوي زغبرو سمع ناتي بوينت ازسي انتي لك تممن كمان دنكيصني انت زاريبه مالتي لايك نز حزب سي نز خطلكم زلو سبس انتي هم تمهرو ودلهم معلتاو بزي تيك توك يكوبو معلتاوي نز نغرات زي سمع معلتاوي يسحق يلا غصو بزي ازي دي كريستنا بفصوم ክርስቶስ አይመስልዎንም ክርስትና እዚ ኮነን እሱ ነሩት መልእኽቲ ኣሞፁና ብዝመጽንዑን ደጊመ ተዛሪበዮ ሓቲተዮ ኖ ፖይንት ናይ ኣሞፅካ እንታይ ነሩ ብምብሽሻ ከምዚ ማዓንጣ ክሸጥ ኣብለገለ ከምዚ እንዳሐረቅናኩም ገለስ ላይክ ነእምኖ ሰብ ኣሎ ኢትናቱ ፖይንት ማለት እዩ ኣብ ከምዚ እንደምብሽሻ ገለስ ንጥቅሞ ሰብ ኣሎ ተሓቅ ሪኡ ግን እቲ ሓቅ ግን እሱ ይኮነን 80% 90% ካብ ኦርቶዶክሲ ወጽ ዝብል ሰብ መቸም እዚ ፀጉ ክዛረቡ ዝውዕል ሰብ እሱ ሰሚዑ ሰንቢዱ ዝወጽ ኣይኮነን በዚ ሕሳብ ዛ ቲክቶክ ኣነ ጥራሕ ኣይኮንኩን ስለ ዘይትፈልጡ ይኽገለብሉን ያ ኣነ ብርግጽ ኣብ ቲክቶክ ይኹል ፈልጦ ደለኹ ገድላት ኣይፈልጦን ግን ዋላቶም ዘይፈልጡ ዋላቶም ኣብ ኤርትራ ዘለው ስጋብ ሕጁን ኣብዚኦም ሰምዕዎ ዘለው ዳትስ ዋይ ድስምቡዱ ኣብ ሰዓተው ዝፈልጥዎ ኣብቲ ትምህርት ቤተክርስትያኖም ዝመሃርዎ ተትኾንሞ መልስ መሃለዎም እኮ በተክርስቲያን ግን ኮፍ ኣቢላ ንዑቱ ምህሮም በተክርስቲያን ኣይኮነትን ዘላ ማለት እዩ ሕጂ ትዘሎ ግራውንድ ከምዚ እሱ ጥራሕ ድመሃር ተሰበቀ ማዓልታዊ ንዑ ከንብብ ዘውዕል እሱ ጥራሕ ድመሃር ጌርካ እንደሓስኻ مخاط السبكة زي فلتو بعد خاندا نجر كايو confusion تقول كومي ددل نسو مالتي جن بزجرن لما عندي أرثوذكسان هاي نبرون أنا ولا حدا سباير أخون أرثوذكساوي دسمعه حجزنا تهينت بنتين يرو بعد خمنا نحت حدكم سي enjoy تجبروا ولا خون بتهرسان موراد بتهرسان مزلاف معلتاوي بقى نقول تسي وسبسي بإجابة يحسب نقول تسي يكونوا بتهرسان مزلاف موراد لما عند انتينا خنا واردنا زي بتهرسان ذا كم تراهم دحسوا ذات سوي كأنا زي كايلا خمسي حما اللهم إني روت مال أختي مزيف زخا ذات was my topic مالتيو نمنتها خم معلتاوي أبزير لهم ما كبت أكل كريستوس تفليو من وجه من قدي فما يم زي بتهرسان ذا زجر في كعبة تهرسان سي نمنتها معلتاوي evil تزارب زي بتهرسان ذا بق خمزية كمزية حاجة it doesn't make sense نعي مالتي زناي كريستيان أكيد أيكونن بايزوي معلتها ونبتهرسان يسلشوا كاي خمان كون نبتهرسان أيكونن سي إذا على ما نبلو ما بزي تيك توك كمان ندحر كيدنا ندابع على أوادين دا قالتهم تتعرف تجلس بحالو جروبات عدلو وخيد كهني سلشومي حدا توبيك معلتها وبحدا توبيك مزراب بتعمي ده سلشوا تسب مالتي معلتها وين أرثوذكس بتهرسان اندال علكا مزلاف موراد متصرف مخاط السحق تلاقت مالتي إذا خرجتنا خونا يكلني دنجي ጾም ዋላት ተትኾኑ እዞም ኦርቶዶክሳውያን ዚኦም ዝተጋገማ አለው ኢሎም ሓሲቦም ነይሮም ተትኾኑ እቲ ሶም ጥዑይ ድበልዎ ትምርቲ እቲ ንሕና ብጥዑይ ብርሃን ኣለና እምሽ ድብሉ እቲ ብርሃናቶም ንምንታይ ዘይዛረቡ እቲ ዝጣዕምዎ ብርሃን ድሕር ሓቅ ኣለዎም ኮይኑ ብርሃን ንምንታይ ብዛዕባኡ ዘይዛረቡ ኩሉ ግዜስ ናይ ነቐፋን ኦርቶዶክስ እዩ ኦርቶዶክስ ከምዚኣ ኦርቶዶክስ ኣምለኽቲ ጣዖት እዮም ኦርቶዶክስ ከምዚኦም ዝገብሩ ኦርቶዶክስ እዚሲ ይስልችወካ በቃ ማለት እዩ ሕጂ ትናቶም ምእመን ኢንጆይ ክገብሮ ጀሚሩ ኣነ ኻ ከምዚታት ኢንጆይ ዝገብር ከልት ምዃኑ ይድፈልጥ ሕጂ ከይተረዳእኩም ከልት ኾንኩም ኣለኹም ከምዚ በቃ ግሩፖ ከልት ሱ ኢሉ በቃ ታሽሙ ዝገብር ሓንጎሉ ኸማን ኤክሰርሳይዝ ክገብር ዘይክእል ሰብ ሰሚዑ ስኢሉ ሓራይ እዚ ዝተዛረቡ ለኹም ንዓና እንታይ ይኽጠቕመና
نتا معلتاوي نبت خريستيان نسخة زي تأمن الله خاب أجديف كاز وات خابت خريستيان سلا زواردك نعخات خكل أجابرك كان يونيرو ناتي مال أختي هوفلي عينهم كبرها لهم إجزابير كردهم بايزوي حما بمزرابنا زخبر أملاخ يلن نجزابير نخبرو دلنا ندا مثلا ندحر بزعبا خالقوت حما قبلنا كالقوت بمتصرف موصع بمزلاف أملاخ حقوسلنا يدبل نبل يوهات ندحر لنا نفسنا نفتش مالتي إجزابير أملاخ نمان نمقا بمزلاف أي ملسن نمان بموراد أي ملسن قويتا كريستوس بعلوسي نعلم بفقر أي ماريخوا نتوم زكاد نحبرة السبستو بهالو نتوم زتنعقو نتوم استواردو نتوم حاتقاتهم كونفيكتد قوبروم زموتي قرات شرفتي تباهيلهم حبرة السب كل زنعاهم ناو أغني ماروخو نيروم نا كريستوس يمتسو نيروم انتاي سلازخونا جاجمنتا لاي نبرن بفقري نعلم ماريخوا لعلو كله مالتيو بجاجمنت يكون اندا وارد اندا زلف سوم انتم زموتي قرصي سوم مسايكت زاروبي ايتبعونيهم اندا بل اندا تعبي يكون انتي دا بفقري منغست املاح نعومون قد خمزبلو اغزابير كم زفقروم مسر ايوم من بفقرو تماريخهم بك انتي نغبر كاب حج ندحري سبخمه هيوتنا نلوط ايلوم صعبتو خونو زبقعو هيوتهم زلوطو مالتي نحنا خا ندحر باني ريزن خريستوس نفلطو دبلابزي كريستيان ايلو زمص مالتي ناي ارثوذكس امان ديو ناي كل ديو بفقر زين غبرو ነገር ጭልጭል ከም ትብልነጽ ላጽሊ ማለት እዚኦም ካ አመንቲና ንሕና ብርሃን ዝበረህልና እስኻትኩም ኣብ ጸልማት ኣለኹም ድሕር ይብሉና ሃልዮም ድሕር ንሕና ኦርቶዶክሳውያን ኣብ ጸልማት ኣለና ኮይና ነትሶም በሪሁልና ዝብሎ ዘሎ ብርሃን ንምንታይ ብዛዕባኡ ዘይዛረቡ እዚ ናቲ ኩዌስችን ማለት እዩ መዓልታዊ በቃ ገበና ቤተክርስትያን ከውጽኡ በትሶም ዝሓስቦ ገበና ኣይኮነን እንዲዩ እሶም ትታረጋጎም ይደይጣየ ግን በትሶም ዝሓስቦ መምዘኒ every day ኣብ ቲክቶክ እንዳመጹ ማለት እዩ ኦርቶዶክሳውያን ከምዚኦም ኦርቶዶክስ ከምዚ ኣተኣምን ኦርቶዶክስ ከምዚ ኣትገብር ኣይስልችዎም እንዲ እዚ ካይዳ እዚ ንዓይ ናይ ከልት ኣካይዳ እዩ ማለት እዩ ብፍጹም ዘክርስትና ኾን ኣይክእልኒዩ እንደን ብፍላይ ኣብዚ በዓል ዌስት ሲ ኮርት ኸማን ኮንደም ንኸግብረካ ድኽእል እዩ ሪሊጅስ ቡሊስ እዮም እዚኣቶም ላይክ ኣብዚ ኣብ በዓል ኣሜሪካ ክኽሰሱ ምኽኣሉ ነይሮም እዚ ኣብ ኮርት ኣብ ሲዱስ ኮንቪክት ከግብሮም ድኽእል እዩ ሪሊጅስ ቡሊ በቃ ፓስቶሮም ወፂኡ ድፃረፍ እሳቶም ሙሉእ መዓልቲ ክፃረፉ ድውዕሉ ዚስ ና ራይት ትኽክል ዘይኮነ ነገር ሲ ኣብ ሜድያ ስለ ዝኾነ እቲ መድረኽ ስለ ዝተወሃበካ ከም ድላይ ካ ክትዛረብ ስለ ትኽእል ጥራሕ ሓላፍነት ዘይብሉ ስኢልካ ንቤተ ክርስቲያን ምውራድ ምዝላፍ ንሓንቲ ቤት እምነት ስኻ ገዲፍካ ዝወፀኻ ንሃገር ኣልዒልካ ንሓንቲ ቤት እምነት ኣልዒልካ ከምዚ ዝግበር እዚ ክራይም እዩ believe me guys this is crime ኣብዚ ኣሜሪካ ኣብ ኮርት ኦፍ ሎ ኮንቪክት ደግብረካ እዩ ሪሊጅስ ቡሊ ናይ ካልእ ሰብ እምነት ክትነቅፍ ናይ ካልእ ሰብ መሰል የብልካን who are you like you cannot do that ክትሓትት ትኽእል ኢኻ ነቲ ዝኣመነ ኢንተረስት ሂቡካ ዲስናቱ ከመይ እዩ እምነትኩም ገሊልካ ክትሓቶ ትኽእል ተዘይኮይኑ ግን ከምዚ ሳቶም ዝገብርዎ ዘለው ሕጂ ዓንተ ወይ ኦርቶዶክሳውያን ሆሞሴክሹዋልስ እዮም ይብሉ ነይሮም እዚ ንባዕሉ ክራይም እዩ ማለት እዩ ከምዚ ዓይነት ስቴትመንት ምሃብ ኦርቶዶክሳውያን ኣምላኽ ትጣወት እዮም ኦርቶዶክሳውያን ከምዚኦም like I don't know ንዓይ it's too much ማለት እዩ መልስኻ ኣይወሃቦምን ዘሎ ignore them stop it they don't know what they say ዝብሉ ኣይፈጥም እዮም ሕጂ ኣብ ደረጃኦም ንምንታይ ወዲቕና Yeah, كلهم like I don't know how guys tolerated نعي this is سريحيلو زارب ودي ناي أتحسسبا reasoning كلتو أجن كم زلوينا نرجع حكي أجي مس كم زيهم سبات هاي أو تقربهم هاي تأكلوا كم حد نعم زمسلو أو زاروا بكذا بس قادي فلاي مكانة داني like I get headache كون كسوعهم قادي يدل دبزح تاريخهم مكانة بزنايزهم إثيوبيان حدنا رومات يدخير أو ساعات لسي مهار كمان ولا ديبيت تجبروز like healthy ديبيتات بناكلتي وجن سمع كات مهار participate تجبر تسمع قال أبزيهم toxic they become so toxic مالتيو that's why قادي فيك أنا بزرومات نيتقرينا كدر قبزحونا أتوني هو مونتاجي مش لك يدحفتي اللون ديوم دحان زخون زراد ولا بتقرينا أو مهرجان كم وقت مخيم حكي مسلكي ناي قانقا قداي يكون زهجي تقداي سب كتلالي تقرأ لك كم عاتيو humbly integrity زلوا سب كرالا زخل سب reasoning زلوا سب توتيها أما صاحب كدوسي تم كانت نتزيتي كم تيم كم سما يدم زغبلون يرو زيتس لزدالو وس نمفس كدوسي دالو ويو إلو انتربرز زقبل دخام كم زلوا يناي
ናይ ምርዳእ ፀገም ኣለዎ ዝሰብዝ ማለት እዩ መጀመርያ ትቢግን ወዝ ማለት እዩ ከምኡ ኢሉዎም بعض مرات تحت له يقول له وي يقول بعض قال ودي تعمل زرع من اسمع قرماوي تبغى لها وايد زي فلوت كورت لك كله بلا مالتي مزيهم كتزارب الكاتكري طيب بحال له ريزن كتقبر ريزن اوت تقبر لك حاجه يعني الساكرامنت قدس عندك قالوا ጥምቀት ኢግኖር ነዚኦም ኢግኖር ግበርዩ ሕጂ የርቅኹና ከማን ኣለዉ ኣነ ዘሕርቀኒ ኣብኡ ከይዶም ጠቃይት ፃወቱ ኦርቶዶክሳውያን እዩ ማለት እዩ ልዕሊ ኩሉ ዘሕርቀኒ ንዖም ኢግኖር ጌርካ በቲ ሃጓፍ ኣብ ገድሊ ፓስተር ኣብ ፑልፒት ናቶም ክስበኽ እንዳወዓለ ቅዱስ ቁርባን ስርዓት እዩ ክበሃል እንዳወዓለ እቲ ሓቀኛ ወንጌል ሃደሽደሽ ከብልዎ እንዳወዓሉ ብኡ ክነረድኦም ዝግባአና በተገድልታቶም ሓሶት ናይ ሓሶት ገድሊ ኣብ መድረክ ሰብኮ ማለት እዩ ዘይተፃሓፈ ኣብኡ ከይዶም ዘጣቅዑ ኦርቶዶክሳውያን ክሪኦ ከለዉ ሕርር ብል ማለት እዩ እዛ ቤተክርስትያን ተሓቂ ደጉማ ደው ኢሎም ክዛረቡ ዘይምኽኣሎም ብፍላይ እዚ ይሕርቀኒ ማለት እዩ ባለሲ ድገርመን ደሎ ማግነስ ኣብኡ ክስሕቁ ገለገለ ክሪኦም ከለኹ what are they doing ሕጂ ንሱ ንዓይ ዝሕርቀኒ ማለት እዩ የዳሓፍተ يا نقدسان متصرف من لقات حاجة عن تويسي حنكاس تخليه قال لك تعرف كوني بحر كم زعينة تقري الناس كم يجير كمان تتكم كريستيانين قبل كاسي نقدسان تقع خمسة عينة مدفار بتصرفي كم زعينة إذا أتم سبت لك سبنار أنا يتأفعل لازم تعنا يكونت ما عليك كتسجينا عن تويت بوتنا تبي دياكون تسجينا دم تأسي إذا تعادو جلسي إثيوبيان أرثوذكسي وإريتريان أرثوذكسي وجلخ تبلون كلها زلهم respect خدرك كأنه بالتعمد they have so much respect oh wow Ethiopians been known for being Christians ancient faith قلهم دبلوها I never heard بقى ولا تم تفعل عليه denomination ولا non denomination أنا قلهم دبلوها بز أمريكا تروحون قابز أمريكا تروحون حبشة مهان كم سنجر كيوم جلسي oh you guys are lucky you have a beautiful church خمسة positive زخانة energy positive زخانة نجارم دزاربه there is no way like they will tell you oh أوتي أتملخ ناتكم أمنت جل خمسة زارب أنا أب west سميعي فلت إنه بزحات إنه بفلت أما بزسي non denomination دبلو protestant presbyterian baptist قال تفعل عليه denominationاتهم ولا حد نحنا نبانا مشي متسو كابتيك تشرش we are orthodoxy the ancient faith كنو بلون كلنا بقى بتعمي they fell in love مالت كن متسو كن رأيكم ancient faith is بقى we want to be connected قال يم دبلها positive نجاراتو يم دزارب ولا متسو مسرعينها أي حقو سيقرمو بدخلوا بقداسة بدخلوا نجبرو قرص قربان كنكافل كلنا خرينا خلوا جلسي they love the church كم زي negative نجار أي سمع لهم من هذا يوم نحبشة protestant جن I don't know what is their problem they are so toxic مالتي تزاربوا خلوا negative دحر أنا زجر مني كلهم كم محسابهم حدا كواحد تسقط راح نحركوا إنه problem تخلق سبكو جيجا هبلي جبوي مش أيبلون يوم كم زبك عليك عصبوا وانجيل دسبهم دلو أمين هاليلويا قال يم دبلو ذات وأنا تجرينا لقو بزعبا دوغما دايب بزمسانا خزارة أيكلن إيو كنديب كلنا يورديو هذه خلاقي أكمي توم ناتو خراخور كزارب مالج دايبنا ndحدارينا أي دايبني يوسو أمني دريب أبتم زدن درام كزارة وأيكلنيا كملوس أيكلنيا إيل سبعتي وحجنا من تاعبو قداي تخوني تقداي هذه خلاق ريزنا وتقبل زي كل سب ميرون سبي دالو كل جزء بزعما ميرون يزارب أبدوغما زعما ميرون لنا تيلو زارب كله شيء أنت باشكره حجي هو دحين حجي صغير قدر في يومه نعو إغنور قبريو والحين في issue with تمكات with قدس قربان أي ترى دوس لزخون تصحفتم يا أخي تصحفت كرايست استبنا بلع الغيبية مسكينات كعبي إشي للو باي ذا واي السوق بمول أنت شو عدت سكرامنت النبلن إيش اللو مالتي سو كريستيان كهون كان يكون أجي تايديو تسمع سوا مدهن نحلنا ترجم يقولون فيميس خد جبريل اللهم ليسكي ولا عند خصائي رديت خصائي دي بالله حونا كم حونا نفكرينا lack of knowledge جنا له حق خن زارب ماتي قلت محارنيا زرع قلت أمسي أبغى خليون تايت ولا لا تعود وشتو باي ذا واي تحسب خمسة كل دام تفلتي خامش إذا تناقر أونت ودبل أنا أنتي قبل بس زلزلة لا ينتصبح تا كوبي كاويزوس هو فلتون دي أنا دحين تاي قبل تبو غير فلتون حجي وات خام محارنيا كل اللي يختار زنتو ماتي حجي
ታቤተ ክርስቲያን እንታይ ኢላ ትምልሶ ከመን ኣየንብቦን እዮም መጀመርያ ማለት ሕጂ ኣነ ኣብ ገድላት ወላ ሓንቲ ኣበር የለና እዮም ክዝብል ዘሎ ናይ ቤተ ክርስቲያን ዶግማ ኢንፋሊብል እንብሎ እቲ ዶግማ እዩ ማለት እዩ ኣብኡ መጀመርያ ሓጓፍ ምስ ዘለዎ ሰብ ብዛዕባ ግላቱን ከዘረቦ ንቃይብልና ያና ማለት እዩ ምክንያቱ ትዛዓበይ ነገር ከሲሩ ስለ ዘሎ ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ፖልፒት ወፂኡ ብዛዕባ ጥምቀት ብዛዕባ ቅዱስ ቁርባን ብዛዕባ ምድሓን ዘለዎ ሓፈሻዊ ናይ ክርስትና ዶግማ ወረዲት ሓደሽ ደሽ ዝበለ ትምህርቲ ከሎ ብዛዕባ ካልእ ክዛረብ ኣይፍቅድና ያነ ማለት እዩ ትቢግን ወዝ ሕጂ ብዛዕባ ሜሮን ክዛረብ ከሎ ሜሮን ቅዱስ ቀቢኢ ዘይቲ ምዃኑ መፅሓፍ ቅዱስ ንጹር ኣብ ብዙ ፅሒፍልና ኣሎ ጎይታ የሱስ ኣብ ማርቆስ 19 ዝጠቐስካ ጥቕሲ ምንባር ኣዳው ኢሎ ደሎ ሃዋርያት ግን ኣብነት ኣብ ያዕቆብ ዓንተ ፅጌና ዝጠቐሳ ዘይቲ እንዳለኸዩ ኢዶም ከንብሩ ከለዉ ንሪኢ ኣለና ዘይቲ ናይ መንፈስ ቅዱስ ምልክት ስለ ዝኾነ ምንባር ኣዳው ዕብራውያን ምዕራፍ 9 ክንሪኦ ከለና ሓደ ካብቲ መሰረታዊ ዶግማ ምዃኑ ኣብኡ ፅሒፍዎ ኣሎ ማለት እዩ ምንባር ኣዳው ምስ ገበረሎም መንፈስ ቅዱስ ኮንፈርማተሪ ከም ተቐበሉ ግብረ ሃዋርያት 19 ተፃሒፍልና ኣሎ ነዚ ነገር እዚ እንድሕር ዘይርድእ ኮይኑ ሓደ ሰብ እቲ ዘይቲ ሰብ ስለ ዘዳለወሲ ንመንፈስ ቅዱስ ባዕሎም ሰርሕዎ ኣለዉ ኢሉ ከምኩሉ ዝገብር ሰብ ፀገምና የተሓስብ ኣለዎ ንዓይ ምክንያቱ ብመጀመርያ ደረጃ ዘይቲ መን እዩ ዘዳለዎ ኢልካ ክሕተት ኣለዎ ኣብኣትኹምን ንምንታይ ስቕ ዘይቲ ብል ገለይኩምኩም ክትብሎ ዘለኩምኩም ፊዘር ክሕተት ኣለዎ ፅቡቅ ገይሩ ማለት እዩ መጀመርያ ዘይቲ ዝበሃል መኒ ፕሬፐር ዝገብሮ ባዕለም ኣምላኽ ዲ ካብ ሰማይ ዘምፅኦ ወይስ ኣይኮነን ኣብ መፅሓፍ ቅዱስ ዘሎ ዘይቲ ያፍቲ ኣትክህም ምስኡ ንምንታይ ከም ዝትብል ንምንታይ ኢልካ እንታይ ትርጉም ኣለዎ ሕጂ እዚ ፕሮሰሲንግ ናይ ዘይቲ ምፅቃጥ ናይ ዘይቲ ዘይርድኦ እንድሕር ኮይኑ ሰብ ጳጳሳት ዘይቲ ስለ ዘዳለዎ ኢሉ ፀብሒ ሰሪሖሞ ንመንፈስ ቅዱስ ኢሉ ክላገፅ ከሉ ውርደት እዩ ንዓይ ውርደት ናይ መን ናይቲ ተዛራባይ ሰብ እዚ ዶ ክትርዳእ ኣይትኽእልን ኢኻ ኢለ ዝመልሰሉ መጀመርያ ማለት እዩ ኣነ ሕጂ ነዚ ሰሚዖም ዘጣቕዑ ሰባት ስለ ዝበሉ ኣብ ማሕበሮም ኣትየ እዚኦም ንቤተ ክርስቲያን ኣዋሪዶም ኢለ ወላ ሓንቲ ይስማዓኒ ምክንያቱ ናቶም ደረጃ እዩ ዝርኢ ዘለኻና ናይ ተሓሳስባ ደረጃ ማለት እዩ ዘተሓሳስበኒ ግን ኣብኡ ከይዱ ዝዛረበ ኦርቶዶክሳዊ ማለት እዩ እንታይ እዩ ዝገብር ዘሎ እዚኦም እዮም ሕጂ ንዓይ ዘሕርዎ ብኸምኡ ኢና ንዘረብ ዘለና የዳ ሓፍተ እምበር ስኸ ጅግና ምዃንኪ ኣብቲ ወንጌል ንፈልጥ ኢና ማለት እዩ anyway يعني ولا زي كم نادح نحضر كنولكم سي تو هذه داني مجرش هذول كايو أنو نيدك فايتي بتدي لي فلت أسبسي فلت عليه ولا سب لا ولاي بروتستانت أتيو ذكر خرسب تريت لها أنا دسايو لندن personally مالتي فلت حس خان تحيد خاص أجمع زلوا أي خونن خلا درجة دمو أو خيدهم لسفعوا ويدهم مسام خيدهم سنة أرثوذكس زجورا لو أرلونا تأيهم أرثوذكس ديهم تأيهم يلخا زجر من الجر مالتنا لا أتم خنيات جيرهم دمو نايم على أرثوذكس ديهم خم زوج الليلهم بتي أرثوذكس يسل الزبل مالتي خم زجورا الصرح ودراما لهم مالتي الناس سات تخكل يخوني كن ساتهم كن خوني لهم يوم خم زجورا إلى الحسب أنا من تايم خم زجورا خلطة نقري حدا تي ناي معلوم سب أو التي حكي ناي تي أرثوذكس قالت سمعت التي كملس نخيم اللسيو معناته بصليت بقى بصليتي أو مرؤسي لي خون ملختك حز مالتي زاد نخي وص زاد تقوم لمن قديو نخيري خالص نخيري مالتي بخلا درجة دمو أمناتنا خوينو زعما أمنته زي فل سبالو تحت زمت صويل زعتي سبالو كاو حقي مسلم مالتي زي مخناتو ناي وعلو نيرين ግን በቃ ናቶም ዝትውልተለው ዋ ከምዚ ድዩ ኣለው ብዙሓት ሰባት ሕዚ ኣይ ከምዚ ድዩ ዝግዛዕ ገለገለ ይብሉሞ ኣለው ፖለቲካ ገለ ኮይኖም እዚ ናይ ብዛዕባ ናይ ኣቦ ተክለ ሃይማኖት ዝዛረቡ ኣበይ ኻ ረኺብካዮ ካዮ ከምፅኻዮስ እንተኢልካዮ ከምኡ ይብሉ ኣለው ይብለካ ማለት እዩ ስለዚ እንታይ እዮም ዝሰርሑ ዘለው ሓደ ነቲ ካብ ናቶም እምነት ወፃኢ ዝንሆ ንክጠራጠር ምግባር እዩ እቲ ናይ መጀመርያ ድራማ ማለት እዩ ጥርጣሬ ንክሓድሮ ምግባር እዩ نتي مسوعلهم لله أكل دمو بصليت بقى أنت بتكريستيانس نبتا بتكريستيان خير من الله سامد حفتنا عنتو تنقروا عني رخم عنتو أنت إلى تنقر نيرا زخول لا قد لتحت زخول لا زنها اللي تبنيرا مالتي بزعواناي متحف قدس من الخيط ودمو في تدوغما قن مو في تدوغما خد في تدوغما خد ترى تبع لله مجمرات يستخاخلوا قوت النيرا مالتي
تي مسرتاو ነገር ኦኬ ትደግማ ተረዲ ያለኹ ሕዚ ግን ኣብቲ መንእስ ማፍቲ ገልታት ግን ሕቶልን ተዝኾነ እኮ ቀናና መሃለዩ ነይሩ ግን ዓላማ ሲኾም እዩ ማለት እየ እቲ ሕዚ መብዛሕትኦም ዝተመለሱ ሰባት እንድሕሪኢኹም ኣብኡ ነይሮም ማለት ኣብኡ ዝፀንሑ ማለት ካብ መጀመርያ ኦሪጂናል ኣብኡ ዝነበሩ ሰባት ተመለሱ ኣብ ኦርቶዶክስ ዝነበሩ መመላኽታስ በቃ ጠዋት እያ ተምልኽ ገለ ከምዚ ኣይመስለና ነይሩ ይብልካ ማለት እዩ ከምዚ ኣይመስለና ነይሩ እዮም ዝብሉ ተመላኽታስ እያ ጠቕላላ ኣብዞም ውልቀ ሰባት ጥራሕ ዝስበኽ ይኾነ ፓስተራት ኮይኖም ከምኡ ገይሮም ይምስኹ ጣዖት እያ ተምልኽ በቃ ክርስትና ዝስበኽ ገይሮም ኣይሓስቡን እዮም ቶታሊ ማለት እዩ ስለዚ ድማ ብሓበሻ ዘሎ እዩ ኣብቲ ሓበሻ ከባቢ በይ እቶም ፃዓዱ ገለ ከምታት ነገር የብሎምን መበገሶም ግን ፅል እዩ ካብኡ ምስ ወፅሲ በቃ ምብቃል እዩ በቃ ይብቀልዋ እዮም ዘለዉ እታ ቤተክርስትያን ማለት እዩ ኣነ ከምኡ ዝሓስብ ኤንወይ ግን ክብረት ይሃበልና እስኺ ዝገበርኩ ኣነ ፐርሰናሊ ድግፎ እየ ፀርፊ ዝፃረፉ እንተኮይኖም ስቕ ኣይብሎም ኣነ ወይ መኻፍት እየ ማለት ኣነ ስለዚ ምቸኒ እምበይ ወይ ክኻፍት እየ ወይ ደሞ እንድሕር ክኢለ ደሞ ትእትዮም ደሞ ትኽክል ኣይኮንኩም ክብል እየ ማለት እዩ እና ክብረት ይሃበለይ ቴንክ ዩ ቴንክ ዩ ፖዚቲቭ ሓውና ኣይትጥፋኢኻ ሰልዋ ከለኺ ዲኺ ሕማቕ ኣይትርእየኒ ኣነ ብፅቡቕ እየ ዝርእየካና ብሕማቕ ኣመላኽታ የብለይ ሕማቕ ከምኡ ኣመላኽታ ይሃለኻ ማለት እዩ ኣብ ሓሳብ ፅንሐሞ የዳሕብቲ ኣብ ሓሳብ ዝዛረብ ኩሉ ግዜ ፅቡቅ ግን እንታይ ኣብቲ ክንዛረብ ከለና ናይ ቤተክርስትያን ምህሮ ኣይኮነን ናይ ፕሮቴስታንት ምህሮ ትምህር ኣለካ ምስ በልካኒ ኣነ ገሪምኒ ማለት እዩ ሕጂ ከምኡ ኣይበሃልን እዩ መፂኻ እዚ ማለት ኢኻ ትብል እምበር ኣነ ምስ ፕሮቴስታንት ዲፈንድ ክገብር እንዳዛረብኩስ ናይ ፕሮቴስታንት ምህሮ ትምህረና ኣለካ ክትብል ከለካ እስማዓካ እዩ ማለት እዩ ከም ሰብ ፐርሰናሊ ምሳኻ ወላ ሓንቲ ፀገም ስለ ዘለኒ እውን ኣይኮንኩን ብራዘር ኣስፋ ምምላስ የለና ኣነ በይደው እንዲያውም ሓደ ሰባት ብዙሕ ነገር ይብሉ ኣይትፈልጥ ስለለይ ትፈልጥኒ ማለት ጎበዝ ምዃንካ ትፈልጥ ሰለብሬት እንዲያውም ልኡሲ እዚያ ኣይትብሉ ግን እንታይ እዩ ሓደ ግዜ ኣነ እንታይ ሞር ሃምታ ዓንቲ በልበልካ ኣብቶም ሰባት ከይዶም ናትና ሰባት ኣብኡ ከይዶም ትምትግሩ ለናደካ ነገር ኣለ ኣዋኣትዮም ናትና ኮይኖምስ ምስኦም ኮይኖም ይስሕቁ ምስኦም እንዳተፃረፉ ማለት እዩ ሙለሙለ ቤተክርስትያን እንዳተፃረፉ ንሱ ደስ ኣይብለኒ ኣብኡ ዛና መጀመርያ ልበለትና ድማ ከምታ ትፈልጣ እያ ከመይ ጌርካ ስኻ ትምሉ ሰብ ከማ ኢለካ በይ ብኔጌቲቭ ይኽእል እና ኤኒዌይ ግን ክረዲእካ ኣሎ ግን ንእሽተይ ግን ተረድአን እንድሕር ዳ ምቁዋም ግን ክቃወም ክኽእል እየ እንድሕር ተቐበልክዎ ኮይነ ክቃወም ክኽእል እየ ግን ኣይፃረፍን እያ ባይዘው ኣይፃረፍ ተፃሪፈን ኣይፈልጥ ፍፁም ማለት እንኳን ኣብዛ ፖለቲካ ኣትል ኣይፃረፍ ባረኸ ፕሮጀክት ሓወይ ተባረኽ እያ ብጣዕሚ ፅቡቕ እንኳዕ ተዘራረብኩም ዝድለ ነገር ከዓ በቃ መወዳእታ ምርዳእ እዩ ማለት እዩ ሰው ሕጂ ተራዲእኹም ኣለኹም ንድሕር ሕጂ ምክብባር ከድልየና ንባዕላትና ማለት እዩ ተባረኽ ሰላም መዓልቲ ይግበረልካ at the end of the day كأخذنا بترسلنا الفتوى بترسلنا تشمل مبالي كله أبز personal legacy يبلنا المالتي كلها نتدزار بنا ورا مزوم بروتستانت حواتنا حريقنا نزارب وقالوا ولا بترسل سلتاشو مزقبريهم حج ولا نتي حوخا حدا جزء كابتن مرت بترسل زوات أمسيلو كتاشو تخون عندها ግን ብውሽጢ ከምኣቶም ዘይንጎርሕ አንተ ወይ ኣነ ድገረመንስ ዓሞት ዝበለኒ ማለት እዩ ንፓስተርካሲ ምዒድካ ዶ ከምዚ ክፃረፍ ገለስ እዝናህና ካይዳ ይኮነ ገሌል ካይዶ ተቆስ ብዙሕ ነገር ኣሎ ንሕና ብውሽጢ ጥራሕ ንገብሮ ከወይ አንዱ ንኻሳቶም ብውሽጢ ፈትዋ ማለት እዮም ብውሽጢ እናሕና ዓሞት ልበሃል ባይዘወይ ማለት እዩ ሊ ዲያቆን ፀገናይ
بفصم ايفوتين بفصم يلكم له درف بوست بحاول درف لا انا ون خباي لا انا ون بقى اي تعرف الكويس لا حجز جيجا تقول لها مناتو كلتهم فعلتو كم سب بزح حسيت تباين لان كون هلنا anyway no دمو قد سي تعرف يلصلم يلك الله يصلم بتاعم دصلم زلو ነገር እንዲ እሱ ግን ፍላይ አብዛሕ ጀዋን ጥቡ ሪሌሽን ክገብር ክዛወር ክደሊ እቲ ሳይገዲፉ በህዳድ ኤዝሬ ዘለሃ ናብዛሕ ጀዋን ከማል እንደሐዳሪኻ ዓዊለን ክዛረቡ ምስ ጀመሩ ታገዛ ዓፂዋ ይኸይድ እንደሐራሰው ይልካሉ ማለት አነ የሰውለ እንታይ ይሆናሉ እንታይ ድሌት ናይ ሰብ ትኽነሰውል ንፈትን ሕጂ ትጂ ከም ዓይነት ናይ ዝሓለፈ ነይሩ ይኮ ብዙሕ ነገራት ሕጂ ግን እትናቱ ኢንቴንሽን ከም ዓይነት ነገር አይለየንን እዩ መጽ ምሰና ዘራሪቡ ቀዳማይ ኣብ ካለ ገዛ አምናትና ገዛ ማለት ነው ከም ዓይነት አይለየናኒ ህዲልና ዘራሪቢና ይሉ ስለዚህ ጀመረ ያን ገዙ ኸይድ ጀሚራ ገዙ ኸንከ ጀሚርና ማለት ሕጂ ከምዝ ጽቦ ተበቅሰን ዘሎ ሰብ knተባቢያ ዝግባና ነበር ነቶም ካልኦት ኢሎም ክሳይ ዘቀጭሉ of course ሰይክነብላለና እንደሃርኩም አይነት ጽቦ ኢንቴንሽን ዘሎ ሰብሪና ግን knተባቢያ ዝግባና ፖስቲቭ ሃዊሊ በርካላይ ቋ ኤግዛክትሊ ሳተሞን ኮ ጸላን አነ ጸግም ደስ ይብለንኩም ትቱር ዘለሃ ኮ ደስ ይዝብለኒ ግን ሲይለካለሁ ሕዚ ሰይት አነ ሕዚ ይለካለሁ ሓንቲ ማዕልቲ ተጻሪፍስ አይፈልጥን ይለካለሁ ቃል አምላክ ሓደ ማዕልቲ ምስ ዛ ሜሪት ባርቆና ባይናቱን ጎዚያ ታወላ ሐሳ ሕዚ አይጻሪፍኛ በፍጹም ይለኩም ሜሪት ባህል ለሐቅ ይተፈት ሕዚ ሳ ዳሃሊትና ተነጋግርናስ ካው ዳሃር ግን ለኾነ ብዛዕባ ጥምቀት ነው ጋር ነርናስ ዳሃር በቃ ለእንትና አትዩ ማለት እዩ ድሕሪኡ ግን ታይብለኒ ገና አነ ኮ ያትኹ እዚ ጻረፍዩ ኒ ኦርቶዶክስ ሃይማኖት ተቃሪ ንድል በዓል ዳን ተቃሪ ጻረፍዩ በቃ ዝወድ ከይተእትዩ ወይ ተጻሪፈ ግን ይፈት ባህርናይ ቲክቶክ ይኹም ወንስቲክ ያ ኮሚዩኒቲ ባህርናይ ቲክቶክ ሓደ ግዜ ተሰቡን ፕሮፋይሉን ገለን ቃይረካ ስለዝኾነ ታሽም ትኸውን ኢኻ ሓደ ግዜ ከዓ እቲ ሪአክሽን ካብቲ ቅድሚኡ ዝፀንሐካ ናይ ካልእ ሰብ ኣውተውፅኦ ኢኻ ብዙሕ ነገር ኢንፍሉወንስ ገብሮ እቲ ፖይንት ግን እቲ ምዝርራብ ንሕና ኣይንፀሎን ኢና ንደሊ ኢና ማለት እዩ እዞም ፕሮቴስታንት ሕዋትና ሄልዚ ዝኾነ ዝርርብ ዲቤት ገለ ክንገብር ንደሊ ኢና ዋላ እሱ ከምኡ ኢኒሽሽን ሒዙ ተመፂ ንሕና ንሕጎስ ማለት እዩ ምክንያቱ at the end of the day ሳቶሙን ንሕና ተሓቂና ህና ከነፍልጦም ስለንደሊ ማለት እዩ ጸላእትና ይኮነን ካብ ጸላእትና ይብዮም ኢና እቲ ሰብ ከዓ ማለት እዩ ትታሕቲ ኮይኑ ዝሰምዕ ሰብ እቲ ትምህርቲ ብክልቲኡ ወገን ዲቤት ተገይሩ ክንገር ከሎ ሰሚዑ ሰብ ክንዕቆ ይግባአና እዩ የመዛዝን እዩ ሰብ ህዝቢ ትታሕቲ ዝሰምዕ ሰብን ሰሚዑ ሓቀኛ ትምህርቲ ንኽስዕብ መድረክ ፈጥሮሉ እቲ ዲቤት ማለት እዩ هذا الديبيت صبوا نجر تصور يقبعنا نيت مزراب أتحمى كم دي معدو خونكا كي حتى تكب على خاكم كل جندا قبركا بك 5 يوم اليوم كم يوم دابلكا إن نحل حد كم تسألنا نحمى أمبا ديبيت كيف كانت كاتهم تي حطوها اليوم حجب ميرون بحكوا بس ميرون حطوا لو كاينو ما تم ديبيت يقبروا دمول سلام حالات اللونا يزرارو ማለት በተለይ አብተን احنا كل ጊዜ ሲ አብቲ እቲ ህይወት ብህብ ሞር እቲ ሳክራመንት ሰብናው መጀመርታ አንተ ወይ ሕድሰሉ ጽባነ ተሐፍትና ትነግራ ነራ ሕጂ ምሳኸብ ገድላት ተተኻራኸርኩስ እንታይ ትርጉም ዘለዎ መጀመርታ አብቲ ህይወት ክህበክ ዝኽእል አብ ክርስቶስ ሓደ ይኮና እንደልና መጀመርታ ሳክራመንት ተቀበሊ አብቲ ሳክራመንት ንዘራረብ አው መረዳእታ ሃደ ይጣዓየሲ بزعباتي دحر توسخي ناب كريستيانا خطامنا يخيل يو دتبهل ناي قدسان اكايدا سو مصحف قدساوي خمتي حوار باولوس كمت ان كريستوس مسل كون عي مسولو زبلن احنا كان حوار باولوس كنمسل مدلاينا اساسر قدسان كنسعد مدلاينا اسخر دعو دخل سب كن مجمرتا كريستوس كفلطلو مجمرتا ابتي ساكرامنت اوينا خنسما معدلنا مالتي اب ساكرامنت كي تسما معنا ابن كريستوس اسعبان قدسان مثال يدل دادلن كنت تخرخرنا هيوتنا هيبني ترجمون يبلون مالك حج ابزينا مساعته مجمرتا كنرارا دلنا حج سدي بيت سومو تفت يمو كمزي نكركر زي بلو ماكلاي دوياي نخلتي صبو تزرار بزخل سب رومات تخفيتو
ሰናይ ይዘራረቡ ጽቡቅ ሰብ ካይጥቀም ይመሃር ኩሉ ሰብ ናይ ክልቲ ወገን ሰሚዑ ናብቲ ሓቀኛ ይስዕብ ማለት እዩ እትሽግር ግን ከምኡ ክትብሎም ከለካ ኦነስ ለመብዛሕቶም አይደልይዎን እቲ ዲቤት አይለመድናየን በቃ ንሕና እቲ ናይ ዲቤት ገለ ይለመድናን ከምዚ ናተይ ነጥቢ ጥራሕ ይሕለፍ ዓይነት ኢና ለሚድና ኣብ ገዛኻ ስኻ ትደልዮ ጥራሕ ትዛረብ ነቶም ምሳኻ ዘይሰማምዑ ብሎክ ትገብሮም ሚት ትገብሮም ከም ድላይካ ትዝልፍ ተዋርድ ከምኡ እዮም ለሚዶም ዞም ኣሕዋትና ዳትስ ዋይ ከዓኒ ንሕና ፅቡቕታሽ ምስኣቶም ክህልወና ዘይከኣለ ማለት እዩ እና ዳኒ ከምኡ ተደልዮም ፅቡቅ እዩ ንሕጎስ ውይይት ተጌርኩም ባያስ ዘይኮነ ሰብ ክልተኩም ክምለስ ኢና እንደሊ ኤግዛክትሊ ያ ብማዕረ ንክልተኩም ኣነ ሕዚ ብስነ ስርዓት ዝምፀገም ዘለዎስ የኮነ ግን ታኣዩቱ እቲ ምፀላም ግን እናፈለኻ ከዚ ሰባት لهم اللهم إلهم تزاربنا برتعوهم تهدي هلا أجلس سجن فير كل 3 سواد جون حاس نيرو أمس نير ساعتهم من طبوا زربايا ميرهم سنة كم حواتنا عاديش تغييرنا مالك فحراي دمت ما تغرب شو كان تفتنا فأقول له متفلتها خطأون يفتن هذا تمسح حوالنا بسم الله خبرت مالتي هم يزقبر intentional مالتي برتبوغي نامسين 4 ساعات زاكل تبو يسكسير حاجه تنبين حارقهم بدحريو زين اساسي تحت الصحفه ولدلو سنين تنغر اباريا اجن من حارقهم ترديكادو مخناتهم لقيهم مودلو اتي بقى كل غيزه تزمهروم كاب اورتودكس مسوصو قدامي يزمهروم ነገር ኦርቶዶክስ ምጽላይ በቃ ከምዚ ታበተክሲ ከምዚ አብጸማ ድጾን ታፖይንት ሀጂ ናብደን ብርሃን ተሰጋገሩ በቃ ትጽንሑ ወጽልማት ካ ደሎ እንደለን ኦርቶዶክስ ከምዚ ብሬን ዋሽ ይግበሩ ሀጂ ታፖይንት የደሃፍተይ ሰማኮሎ ሪቴት ይግበሩ ማለት ታፖይንት አን ሀጂ ደለ ያዘለውን ታይ ሳይድ ላይ ኦርቶዶክስ አርኢ ኻይም ንዓኻ ቅበሉ ኻይ ኩሉ ነው ሀጂ ታፖይንት ግን ፖይንት ይስማና ሀጂ ንክቶም ብኽብሪ ሪስፔክትፉሊ ወላ ዲፈረንስ ከለካ ከዘራረብ ኻዝ ሁሉ ሰባት ተዘራረብ ማለት ነው مسهم صيلهم يزبلوا انتي بحالو አይሰምዑ ተከይጽ ብገሩ ማይተረደው مسهم ግን حمامي ማለት ትርጉሙን ይብሉን እጂ አብኩም አይነት ክሳይ ብዙህ አይነብል ማለት ይንበር مسهم ሲሐዋትና مسهم ምሳና አካባቢ ዝደልዩ ጽቡቅ ኢንቴንሽን ዘለዎም በሰጋ ህይወትና ኮይም ዞን ከንዛረብ ክንድንግጸሎም ከመን አይገድኒ ማለት ሐቀኛ ወንጌል ከነገሮም አይገድኒ ሳተም ካዝ ዘለዎም ሐቂ ይዝብሉ ምሳና ቆም እንደሐዳ ዝሐስቡ ኮይኖም ማለት which is good civility ዘለው ጉዳይ እንዘራረብ ጸገም ዝኻው እንደሎ ድሕሪኦም ተንካሎት አጋፈርት ስለዝመጹ ገለገላ ወልድ ካለው ተፈልጠኒ ኸይ መጽሐፍ ኮሜንት ምዝራብ አkom ጥራህ ዝነጥፋ ንሰኔን ዘባረዑ ነቲ ዘረባና ሕሜት ካከምዜን ዝመሰላ አንስት እንታይ ግብር ረሓቅ ዲሎ ሐቂ እሱ ይተገም ዘይ ማሃራ ገዛ እንዳዓተዋ ግን ሕሜት ለማለት ኮይ በቃ ምትኽክል ዘይ ዓብያ በቃል አምላኽ ዘይ ዓብያ ህይወት ዘይ ኮነ ህይወት ዘይ ረኽባሉ أبز controversial حميت مفتار بأس مفتار وعوعتا مفتار مفللاي مفتار قاعد نطفى زي حواري باولوس تقوم يبلون الله زيهم نايخلت تقوم يبلون أبز متيهم سبك سحيتو تفكرهم اللهم أبز متيهم سبك لا تفاضل ساعة حانتيتا أرسلكسيني رتلك القا سمعت تسوي رحنا أنا بحكي راي قبل لاني ساعة تنكمل زولاين تقوم الفكرة مالتهم يا بتفكر
كده عبد الحميد if God is fair ولا حد سب كده إحنا يقولون مالتي حاجة تدرى مثلا حاول argument مو سيد argument أملاخ فير تخوينسي حدا سب كده إحنا يقولون تمسدحنوا بعلم مريضهم بزي قلنا تمسدحوا إندا ملكا قويت أنا عسى تختارت مريض أملاخ مريض مريض أنا صناعة تدرى من أب حريت دار دريها أب حريت دمها دار درينا argument سيد الوراجي الله سيد صراحة دعت صحيح كمان مر صراحة لأن عن قلت روحات أحوات وان نقبر والسلام هو الله يجزاه أملاخ يمرس ده حري unconditionally أملاخ يمرس له أموت صناعتنا حجي سيد كون الله أموت أملاخ نتم زدحنا مريضهم بزي قلنا تم تسافروا نحدات ولا الله وينكم بحرية أملاخ مريضهم أدى لو تقبر الله هذا by definition تم زي دحانو أملاخ هاي مريضهم من ذلك السرح الله عند عدو المسيح لنا ذي نتم حدا لحدا مريضهم نتم حدا خا أي مريضهم من يهات لنا الله الذي كان قاعد أملاخ أنا يفضل مش حاقول شيء لنا مش حاول أملاخ سي زمت شو يزقبر أملاخ مصحف كل سنة أوكي حتى كأنا حتى كأنا أملاخ كله زخلي أملاخ كله زخلي أملاخ كله تيجي فري ويل جن هيبيو سنة حتى تقول فري ويل أملاخ كله زخلي أنا حاموش هذا تبين ولا أوكي أنا thank you أحوات أنا ونا بزي أقرب بيزخينا له صراحة استراحة كانوا جدا كتلينا تبارك أما السلام عليكم كلهم أما السلام هذا يا الله بروحه كم حلا هذا زعبا فري ويل دي هذا لا ولا يا أبزي أنا أنت شو مسي بتعمي دي أنا فري ويل to be honest أنت شو ميا تا فري ويل سي الله ما نسي مو سادة بقى أنا صنع مو يراجع حوي حجي it was not the free will تزربنا لناماتي free will كأ تلقى تنسو أيو يلن free will تزول نيرو سب كلام كله سب مدحنا نيرو مالتي free will سب باري حتى فقد نايسب سي under control of سيطان سي نقول انت نسب غزي ولا غزون أو حجين تاي ديو answer my question فقد نايسب سي corrupted كوين تبلاشي بحتى تبلاشي له يا corrupted كوين ولا يا حجي corrupted كوين دما حيل خا حدا خا حيال زخونه خا حيزو ولا حكاي يا حيال حجي كاب ديابلوس كنزعل له خدحنا له سب يا حجي انت ايدي انا ما ديابلوس بارياسي نعم الحجي بارياسي فقاد الله حكاي كوص جن ايكلن هي كينار جيراو دافيت حجي somebody فري هو ترديك الله انا حسابك ترديك حجيت الديفينيشن اي فري ويل كما يغير كاتريو بيانا شنا خطريو يزل تحطو جن ابزي الله حجي وهن 13 سنتر زهونت برس الله املاخ بيت حدا ودو زامنس كله نايزل العالم هيوت من انت خركب امبر هيتافس نودو بجاك ساعه ذهب ساعه كندين عالم افكار بالاملاخ نودو اوكي املاخ نودو عالم بو خدحن امبر نعالم كفرداس اي لاخو اوكي حجي زي اسيب يوحنس 13 تبعلاسي بحياته بلا فري ويل يلن مبال تردهاني أملاخ سي نودو زلا أخوسي تردهان نمنتا يلو غلو نعالم كدحنا انت خير ما عالم زي دحنت واي واسلا زي تقبلوها لا بنات تمون قلدي بس حمكه تمون قلدي بس حجي نتي يوم تقبلوها دحينا ولا نتي يوم يقبلوها حجي أملاخ مش كله زخلي إلى جحوي يا اوكي حجي أملاخ كله زخل عند هاللوا كن يتعود زملخ بعد مسلم الله ونجل سني عم زي فلت وتعود يملخ الله يملخه أبكى لك أخلو على مالتي مع صقم يزلو زمدرزي حجي كله زخل تغيرسي وين عم زلت تعود زملخ رأس ونجل كوس حمزة يجبر أمي يبصحوا مني زلا كم زي بصحهم كه Hi there, I've got something to say. Yeah, can I get a double espresso, please? No, it's fine. No, I'll see you next week. Yeah. So sorry, Amos. How are you? No worries. Just enjoy your double espresso. Sorry. Yeah, حجينا نمنتاي نعوم زي بصحهم ده هتبدل لها. عند حر حجي السوق يا أخي كيس فترة زلها عند حر علم كدحنا الكاس حجي
ናይ ግድን ኣምላኽካ ኩሉ ዝኽእል እንተይልና ኣብ ኩሉ ምድሪ ወንጌል በፂሑ ኣትሊስት ፍሪ ዊል ተሃልዩ ማለት እዩ ኢፌትስ ንዓይ ፍሪ ዊል ኣነ ብፍሪ ዊል ኣይደሓንኩን ብፀጋ ኣምላኽ ድሕነ ዝኣምን ማለት እዩ ሕጂ ፍሪ ዊል ተኣምን ተኾንካ ግን እቲ ፍሪ ዊል ክመርፁሲ ንምንታይ ኣምላኽ ኣማራፂ ክመርፁ ዕድል ዘይሃቦም ወንጌል ዘይብፅሓሎ ኣነ ወንጌል ናብ ገዛ ይመፅእ ነበር ናብ ወንጌል ዘለዎ ኣይክድኩን ቅድሚ ዝኣገረ ወንጌል መፂኒ ኣነ ወንጌል ከኣምን ሓሲበ ይፈልጥ መደብ ኣይነበረኒ ናተይ ኣጀንዳ ኣይነበረ ሃንደበት ግን ነብሰይ ድሒና ረኺበያ ማለት እዩ ሕጂ ፍሪ ዊል ገለ ዝበሃል ንዓይ ፅንፅዋ እዩ ማለት እዩ ምክንያቱ ፍሪ ዊል ተኮይኑ ኣብ ክትመርፅ ዕድል ክትረክብ ኣለካ ኣነ ግን ክመርፅ ዕድል ኣይነበረንን ሕጂ እቶም ወንጌል ዘይበፅሖምሲ እሶም ወት ገና ሃፐን ቱ ዘም ጣዖት እዮም ዘምልኹ ዘለዉ ከዓ okay, the brilliant. Those who haven't heard about the gospel will be judged according to their heart. Yes, قبرهم دما the brilliant حوي they are evil እኮ الله كأم زمان ጣዖት محمد يملخ له قال يوم كأ ጣዖታት يملخ له ኣብ هند ديو ኣብ قلدي ኣብ قل whatever they are اندحر بزسكم تفطروا دلهم free will كخون كوينو ወንጌል ከበፅሓሉ ኣቐዲሙ ምሽራ ተረዲኻላ سمع له سمعان اوكي كملوا سكني حسب
سلام كم حالكم؟ سلام حوي. سلام دان الله هذا كبر قدوسان ايش يمسكوا أموز أنا بخير حوت. ويد الله إلا جاز كريستوس داويت سلام العافية. سلام كويسة. يا أفتي أنا فري ويل دارولا زنباروسي ودسبسي فري ويل الله إذا فعلوسي جيفتي فري ويل نحن زي بالناسي otherwise كم روبوت هنا نقول زلنا هنا بدلنا إذا قتالي مسؤومي كاتا بزي أنا أمانة بنت كوسالي born again again أزي أنا فري ويل سي أنا إشتاي أنا بس يوم أنا كالفينيس أي سما معناه كلا أي خا you know one saved all saved one مساء زي أي سما معناه to be honest إحنا تبايبيلي كال خوينا يسمع عننا سبسي اليوم تطفئوا قال زبلوا خاء سبك تطفئ يخليوا زبل خاء مسؤوم هنا يسمع يعني بخلتي شنا خير زبلكم دلوا بخمين تعريكم مني كم زي دحنا تكاسي كم زي حمش تقرشي 10 تقرشي كاب بخا زود جنزب قوم وغيركا قوم وديقوا خبها يطفئني جن بدليتك بعلها فليتك خمتي اب عبراويان تبل زلا عبراويان شدشته مالتي حدا ጊዜ መንፈስ አምላክ ተጣዓሙ ንእግዚአብሔር ጽቡቅ ገይሮም ዝፈልጡ ዮም ሰባት ናብ ድሕሪት ምለሱ ይኽእሉ እዮም you ክጠፍኡ ዘይኮኑ እቲ ባዕሎም ነቲ ናይ ኣምላኽ ነገር ክድርብይዎ ከምቲ ኢየሱስ ጎይታ ኢሎም ንጎይታ ዝቀበልዎ ከምኡ ከዓ ናብ ድሕሪት ክምለሱ ከለው ኣብዚ ግን ኮንዲሽናል ኣሎ ማለት ንዝኾነ ሰብ ኣይኮነን ንኣብነት ሓድሽ ኣማኒ ቆልዓ እንድሕር ኮይኑ ማለት ቤቢ ክርስቲያን እንድሕር ኮይኑ እዚ ኣይምልከቶን እዩ ሰብሲ ናብ ድሕሪት ክምለስ እዩ ከይፈለጠሲ ጎይታ ኣሚኑ ግን ብዘይ ፍልጠት ሙሉእ ፍልጠት ስለዘይብሉ ክጠፍእ ይኽእል እዩ ብኸማይ ኣብ ዕብራውያን እንታይ ሙሉእ ብርሃን ዝበረሃሉ ካብቲ ቅዱስ መንፈስ ዝጣዓሙ ዝብላ ማለት እዩ ማቹር ዝኾነ ክርስቲያን እዩ ክጠፍእ ዝኽእል ማለት እዩ ወይ ከዓ ናብ ድሕሪት ክምለስ ዝኽእል እዩ ልክዕ ከምዚ ንኣብነት ሕጂ ቆልዓ ይህልወካ ንኣብነት ኣነ ወዲ 2 ዓመት ኣለኒ ኣነ ነባባ ኣይደልዮን እየ ሽመይ ክቕይር ይደልየ ምስኡ ኣስሸት ክኸውን ኣይደልን እየ ሽመይ ክቕይር ይደልየ እንድሕር ኢሉ ኣብ ሕጊ ኮይኑ ኖ እኹል ዕድመ ስለዘይኮነ ኣይፍቀዱሉን እዮም ብሕጊ ማለት እዩ ሽሙ ክቕይር ኣይኽእልን ኣይደንቲናቱ ክቕይር ኣይኽእልን እዩ ግን ዓብዩ ገቢዙ ክገብሮ ይኽእል እዩ ወዲ 18 19 20 ዓመት ኣነ خلاص I don't want to be his son ወዱ ክኸውን ኣይደልን ንሱ ከዓ ኣቦይ ክኸውን ኣይደልን ኣቦይ ክኸውን ኣይደልዮን እንድሕር ኢሉ خيدو بحقي كغير خيلي شو ممكن غير خيلي أنا عليته شو ممكن غير خيلي سرنيم ميدل نيم غيرو زي ودخاك خون خيلي سلذي كونديشنال الله عرفتي أنا مدفع نصهم خاصة كتافيو تبلوها مالتيو is not only safe always safe نعاقة سب كتافيو تبلوها زلهم نصهم خمسة حاتيات غيروسي كي تردوا خطف يبليو بزبل إذا أول مساء يسمع معنا ما شرك خون الله تسفلي تخون Yeah, I don't think you understood it. نحن نقوله completely جيجا تردك ويكا جيجا concept حسكاي مثلني والتيو نحن كم فتيمنا هم ينبلنينا والتيو التسب كتأف يخيليو نقوله كم تاس خم جمرتا زقلت كام والتيو تسقى أملاخ نعيو
ويطعم عالم مكيراتو سب دحريت فتن دحريت كملس يخيل اذا خاني بروف مصحف قدس لنا مالتي ديماس አለው ካልኦት አለው ان طعم عالم مكيراتهم سندحريت زتملسو مصحف قدس كليرلي ينغرنا اي مالتي حجي سب بفقادو بمرجو مالتي እግዚአብሔር የተሰብ ማቹር ከሆነ አለው ولا of course ማቹር ዲኮነ ሰብ ዳሞ ስማዓን ደብር ሓወይ ማቹር በመንፈሳዊ ዝብላ ከዛ በመንፈሳዊ ሲ ፍልጠት ዘይብሉ ሰብ ኣይኮነን ክሕተት ፍልጠት ዘለዎ ጣዕመዛ ዓለም ዝመቀረ ማለት ኮን ክርስቶስ ፈሊጥዎ እዩ ንክርስቶስ ፈሊጥዎ ጣዕመ ወንጌል ዝፈለጡ ኣብቲ ጉዕዞ ዝነበሩ እዮም ድሕሪ ዝምለሱ ዘለዎ ሕጂ ንሕና እቲ one saved always saved day ንሰማማዓሉ regardless በቃ ሓንሳ ምስ ድሓንካስ ከምዚ predestination ምስ ኣስለት ኸይዳ ንውሕዳት በቃ ዝገበሩ ተገበሩ እግዚአብሔር ሲ always protect ይገብሮም እዩ ተሓታትነት ኣይህልዎም እዩ ዓይነት ኢና ንሕና ንቃወሞ ማለት እዩ one saved always saved ድብል ትምህርቲ እምበር ንሰብሲ ድሕሪት ክምለስ ኣይክእልን እዩ ኢልና ኣይናምን ኢና ብርግጥ ሰብ ድሕሪት ከም ዝምለስ ንጹር ኩሉ ግዜ ንሪኦ ኢና ማለት እዩ ሕጂ ብኸመይ ኢና ነቲ one saved always saved doctrine